السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ پروگرام بٹ کڑاک گھن کے حاضر خدمت ہاں۔ اور ناظرین، اڄ اساں تہاکوں ملویسوں بڑے خوبصورت لوگاں دے نال۔ اڄ ایسی شخصیت نال ملیسوں کہ جیڑھے سرائیکستان دی جند اور جان ہن۔ اڄ دا جیڑھا فنکار، اڄ دا جیڑھا مہمان ساݙے نال موجود ہے، سب توں پہلے میں اوندا تعارف نہ کرویساں، اوں توں پہلے اساں تہاکوں سݨوینے سرائیکی ترانہ۔ جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا میزبان رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، پورے پاکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام بٹ کڑاک گھن کے حاضر خدمت ہاں، کیونکہ اساں روٹین دے وائز تہاکوں انتظار ہوندا ہے ساݙے پروگرام دا۔ بڑے سارے دوستاں دیاں کالاں آندیاں ہن، اور اڄ دے پروگرام دے وچ وی تساں ساکوں کال کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے میݙے سڄݨاں کوں یاد راہسی۔ دیسی تے پردیسی، وسیب زادے اور وسیب وچ رہوݨ والے، پردیس وچ ٻیٹھے ہوئے تمام دوستاں کوں ہک دفعہ ول پروگرام دا آغاز کرینے سئیں، پروگرام بٹ کڑاک۔ اور جی ناظرین، پروگرام دا آغاز کرینے کہ شکر ہے اوں خدا دا، شکر ہے اوں خدا دا جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑے کوں۔ میں شکر گزار ہاں رب کعبہ دا جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہوݨ والیاں کوں، اور میں شکر گزار ہاں اوں مالک دو جہان دا جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی چ رہوݨ والیاں کوں، اور میں شکر گزار ہاں اوں مالک کریم دا جنہیں ساکوں نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عطا کیتا۔ اور جی ناظرین، اڄ دے مہمان بڑے خوبصورت مہمان، جوڑی لالاں دی، جنہاں کوں تساں بڑے اچھے طریقے نال ڄاݨدے وے، اور یقیناً انہاں دا تعارف کرواوݨ توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ اڄ ساݙے نال موجود ہن جناب۔ او کیا تھی ڳئی؟ میں کھیر پیتے سرائیکی اماں دا۔ ہاں، سرائیکی اماں۔ ہائے، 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 جیوے پیا، جیوے پیا۔ اماں دی حیاتی دی ہووی، تیݙی حیاتی رہوے۔ نہیں، تیݙی اماں سرائیکݨ ہے نا؟ ہاں۔ میں آکھیا شاید پتہ ہے، ہو سڳدا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ جی ناظرین، اڄ دے جیڑھے بڑے خوبصورت مہمان ہن، انہاں دا تعارف ضروری ہے، لیکن میں آہداں کہ میں انہاں دے آوݨ دے اتے جتنے وی شعر پڑھاں، جتنا وی انہاں دا استقبال کراں، یقیناً گھٹ ہوسی اور کہیں وی تعارف دے محتاج کائنی۔ تساں ہک بڑا خوبصورت گانا سݨا ہوسی کہ اساں یار مناوݨا ہے، بھاویں سر دی بازی لڳ جاوے۔ تہاکوں پتہ ہے کون ہن؟ اڄ میں تہاکوں ݙسینا کہ کون ہن۔ او ہن جناب ساݙے سرائیکی وسیب دی جوڑی لالاں دی میڈم عروج خان اور عابد علی۔ اور عابد علی دے نال تعارف اور انہاں نال ملواوݨ توں پہلے، ڳالھ بات شروع کرݨ توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ اور جی جناب، اڄ اپݨے کول پتہ کون آیا ٻیٹھے، پتہ تیکوں؟ ہاں۔ کون آیا ٻیٹھے، پتہ ہے؟ یہ آئے ٻیٹھے۔ یہ، اوئے، تیکوں میں کتنی دفعہ سمجھایا ہے کہ اپݨے کول جیڑھا مہمان آندا ہے نا، ہک تاں اوندی عزت کیتی کر، اوندے نال اچھے طریقے نال ٻولا کر۔ اے بڑے وݙے وݙے نام ہن۔ اور اڄ ساݙے کول، ہاں جی، اڄ جیڑھے فنکار ساݙے نال موجود ہن نا، پاکستان دا بلکہ سرائیکی وسیب دا بہت بڑا نام، جناب عابد علی خان اور ساجد علی خان۔ اوئے، او تیکوں چاوے مولا، اوئے ساجد علی نہیں، عابد علی خان اور میڈم عروج خان۔ اور اچھا، جی۔ ماجد علی تے میڈم نور جہاں۔ اوئے تیکوں، اوئے، میں آہدا میڈم عابد علی خان تے میڈم عروج خان۔ عابد علی۔ ہاں۔ تے میڈم عروج۔ ہاں۔ ایہو تاں۔ عابد علی فلم والا نہیں یار۔ اوئے، اپݨے سرائیکی وسیب دا بڑا وݙا نامور گلوکار ہے۔ اچھا۔ جی ہاں، بہت بڑا فنکار ہے۔ ایہو۔ ہاں، ایہو۔ یا عابد صاحب۔ جناب، جناب۔ سلام تھی ڳیا صاحب۔ بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم، بسم اللہ۔ ہاں جی۔ جیندی رہوے۔ ہتھ تے اے، آرام کر بے۔ سر تے ہتھ۔ مہمان ہے یار، بدتمیزی نہیں کرݨی، بالکل کسے قسم دی بدتمیزی نہیں کرݨی۔ تو بس ہے نا، ہتھ رکھو نہیں، بدتمیزی۔ جی، welcome, ست بسم اللہ جی آیاں کوں جناب عابد بھائی اور میڈم عروج خان صاحبہ۔ اساں سب توں پہلے تو تہاکوں جھوک دے بٹ کڑاک پروگرام وچ تھورائت ہیسے کہ تساں اپݨے قیمتی وقت دے وچوں ٹائم کڈھ کے جھوک کوں ٹائم بخشا۔ بہت خوشی تھئی ہے، جھوک ساݙا اپݨا چینل ہے، ساݙے سرائیکی خطے دا بہت پیارا چینل۔ تے ساکوں بڑی خوشی تھیندی ہے، ساݙا فخر تے ماݨ ہو تساں۔ ماشاءاللہ جھوک کوں، اے جھوک آباد کیتی پئے وے۔ سارے سرائیکی خطے کوں اے موسیقی نال تے اپݨی ٻٹ کھڑاک نال محظوظ کیتی پئے ہو، ماشاءاللہ۔ اصل تے ڳالھ ہے میڈم عروج خان صاحبہ اور عابد بھائی، جھوکاں اتنی دیر تک آباد نہیں ہوندیاں جتنی دیر تک سوہݨے سوہݨے پھل نہ ہوندے۔ بے شک۔ اور ساݙے سرائیکی وسیب دے پھل فنکار ہن۔ بے شک۔ میں اکثر فنکاراں واسطے آہدا ہوناں کہ ساݙے جیڑھے فنکار ہن، او ایکٹر ہوون، سنگر ہوون، گلوکار ہوون، ادیب ہوون، دانشور ہوون، شاعر ہوون، اے ساݙے سفیر ہن۔ بے شک۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے سفیراں دی قدر کروں، کیونکہ تساں لوگ ہی وے جیڑھے ملک پاکستان دا، بلکہ سرائیکی وسیب دا پوری دنیا دے وچ ونڄ کے اپݨا نام منویندے وے، اپݨے ملک دی تعریف کرویندے وے، اور اوندے وچ فنکاراں دا بہت بڑا ہتھ ہے۔ اے سر، تہاݙے جیہے سڄݨاں دی، چینلاں دی بڑی مہربانی ہے، سامعین دی مہربانی ہے، جنہاں نے پذیرائی ݙتی ہے، عزت افزائی ݙتی ہے۔ جی ناظرین، میڈم عروج خان صاحبہ پہلے پروگرام سولو کر ڳئے، پروگرام ٻٹ کڑاک دے وچ آئے۔ اڄ ماشاءاللہ جوڑی لالاں دی، اور یقیناً اے جیڑھے اسٹیج تے ݙوہیں کٹھے ٻیٹھے ہوون نا، ایویں لڳدا جیویں ہیر تے رانجھا ٻیٹھے۔ اور ماشاءاللہ۔ یا پہلے آئی آئی سارے پروگرام۔ جی ہاں، جی ہاں، آئی آئی۔ وݙی چنڳی ہے۔ بدتمیزی نہیں کرنی یار۔ اے راجے تے تھوڑی لڳدی ہے میکوں۔ او سݨ کے دوستی تاں مریسی، بڑا وݙا نام ہے پاکستان دا، بدتمیزی نہیں کرنی۔ اچھا جی، دیکھو میں لائٹر گھن او یار۔ Lighter, lighter. ہاں، گھن ݙیساں، گھن ݙیساں۔ توں ہݨ بالکل بدتمیزی نہیں کرنی۔ ہاں۔ اے چاچا ݙورا ہی میں وکھری لچ تلی ٻیٹھا ہوندا ہے، ہک تے کوئی سمجھ کوئی نہیں لڳدی۔ بندہ ڳالھ کوئی کرنی ہوندی ہے، کہیں لے کوئی ڳالھ کریندا ہے۔ بدتمیزی بالکل نہیں کرنی، اپݨے سرائیکی وسیب دے سہرے ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے اور ہمیشہ سلامت رہے۔ اللہ، اللہ کرے۔ جی ہاں، جی ہاں۔ عابد بھائی، سب توں پہلے میں جناب کوں اے پچھساں کہ جناب دا جیڑھا موسیقی دا سفر ہے، اے کݙݨ توں سٹارٹ تھیا؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سر، سب توں پہلے تاں میکوں بڑی خوشی ہے کہ میرے بھائی عزت مآب رضوان بھائی، انہاں نے موقع ݙتا ہے کہ اتنے وݙے ادارے توں، جھوک ٹی وی توں، ساکوں انہاں نے ٹائم ݙتا ہے۔ پہلے تاں میں شکریہ ادا کریساں جناب تہاݙا۔ سر، بہت مہربانی۔ اے تہاݙا اپݨا ادارہ ہے سئیں، سرائیکی وسیب دے جتنے فنکار، آرٹسٹ، شاعر، ادیب، دانشور، او میرے سر دا تاج ہن، اور یقیناً میں برملا آہدا ہوناں کہ جھوک انہاں توں بغیر نامکمل ہے۔ بے شک ایویں ڳالھ ہے۔ تے جناب، میوزک کافی عرصہ ہو ڳیا، 20 سال تقریباً میکوں ہو ڳئے۔ تے اے تاں پورا تاں تھی نہیں سڳدا ساری زندگی، اے شوق ایسا ہے، سمندر ہے۔ تے آہستہ آہستہ۔ عابد بھائی، تہاݙا ہک ڳاݨا بڑا مقبول تھیا اور کافی سارے لوگاں کوں پتہ ہی کائنی کہ سرائیکی وسیب دی او جوڑی ہے جیڑھی ہیر تے رانجھا اڄ میرے سامݨے ٻیٹھے۔ مہربانی۔ تے او بھاویں سر دی بازی لڳ جاوے۔ جی، جی۔ یقیناً اے میرے خیال وچ تہاݙی شہرت the list which پہلا ڳاݨا ہے جیڑھا زیادہ پورا انٹرنیشنل لیول تے سݨیا۔ اے وی کافی دوستاں نے پسند کیتا، بڑی ایندے توں پذیرائی ملی ہے۔ کھوہ لوارے ٹھڈی چھاں تے، رنگ دے چٹا چٹا لے کے موبائل ݙتا، چنڳا پیار تیرے نال پایا۔ واہ واہ۔ چھٹی لے کے توں نہ آیا۔ کیا بات ہے۔ یعنی کہ اے سٹیپ بائی سٹیپ ہی میں تہاݙی محبتاں نال کوشش جاری ہے ساݙی۔ عابد بھائی، ڳالھ بات تھیندی رہسی۔ میں چاہساں کہ سب توں پہلے کوئی پاکاں دا پاک ذکر، کیونکہ پروگرام دا آغاز ہے، اساں تہاݙے کول ڈھیر سارے سوال کریسوں، جی، جی۔ کیونکہ ضروری ہے نا۔ کافی سارے ایسے سوال ہوندے جیڑھے ساݙے ناظرین سݨنا چاہندے ہن۔ اور سب توں پہلے ساکوں کیا سݨویندے پئے وے؟ سب توں پہلے جناب علی دا ذکر جو سبحان اللہ۔ اے تاں ضروری ہے نا۔ بے شک جی، بے شک۔ تے اے جناب ہوراں دی نذر، اور ماشاءاللہ ساݙے مہمان ہی اڄ، اے تہاݙے جیڑھے مہمان ہن نا سئیں کریلا صاحب۔ ہاں۔ ہاں، ہݨ ایکوں میں ݙساں۔ ہاں، ہاں، ہݨ اپݨے، ہاں، او مرے آہدا پیا، کریلا صاحب میکوں بڑے چنڳے لڳدے ہن۔ ݙیکھو، میں تہاݙی عزت کریندا ٻیٹھاں۔ مہربانی سئیں۔ میں تہاݙی عزت کریندا ٻیٹھاں۔ جی ہاں، جی ہاں۔ تے ہݨ تساں اگر ایہو لفظ آکھیا، اچھا، ٹھیک۔ میں اک کے اتھوں چلا ویساں۔ اوکے، ٹھیک ہے، صحیح۔ میں کجھ یعنی کہ ہݨ ناں نہیں گھنݨا۔ ہاں۔ ناں نہیں گھنݨا۔ کیندا نانا؟ نانا کیندا؟ اوئے تیرا نانا، تیرے پیو دا نانا، تیرے ݙاݙے دا نانا، تیرے پورے خاندان دا نانا۔ بولے بول، میرے کن پڑے نہیں یار۔ کن پڑے۔ تے ݙورا نہیں ہے توں؟ آواز تاں آندی پئی ہے۔ آندی پئی ہے۔ ہاں۔ اڄ تے آوݨی، اڄ میڈم عروج خان جو آئی ٻیٹھی ہے۔ وݙی سوہݨی ہے۔ بدتمیزی نہیں کرنی۔ ہاں، نہیں کرے گا۔ ہاں۔ او آہدے پئین بھئی سب توں خوبصورت جیڑھی سبزی ہوندی ہے نا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیا بات ہے، اگر کریلے تے گوشت پکایا ہووے۔ اے ݙیکھ، میری ڳالھ سݨ۔ انسان دا ٻچہ بݨ کے ٻاہوے۔ اچھا۔ ہاں۔ چلو، اچھا۔ بال میں پاسے بھر کے او دھاݨیاں، پیاز، ٹماٹر، لہسن، ادرک، اے میں پاسے بھر ڳئے ہو۔ ہکو ہی شے رہ ڳئی۔ اچھا یار، اساں کدو کریلے پکا گھنسوں بس۔ کدو پکاؤ بس۔ ہاں بس۔ عابد بھائی، خوبصورت کلام سݨدے ہیں، والی میں ٻٹ کڑاک چلدی رہسی۔ اور بہت اچھا سئیں کلام ہے۔ جی، بسم اللہ۔ چنڳا لڳدا ہے علی والا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ امید ہے، اے سئیں جیڑھے ساݙے ݙوہڑا بابا جی ہن، ہاں۔ انہاں دے کن کھل ویسن سو۔ اچھا؟ انشاءاللہ۔ کیا بات ہے، اڄ تاں معجزہ ہوویسی۔ واہ، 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 واہ۔ سمجھ لڳ ڳئی؟ ہاں، لڳ ڳئی۔ ہاں۔ آکھیسی وی کن کھل ویسن۔ مطلب دی ڳالھ سݨ گھن۔ ہاں۔ علی مولا، مولا علی مولا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ چنڳا لڳدے علی والا، پیارا لڳدے علی والا۔ چنڳا لڳدے علی والا، پیارا لڳدے علی والا۔ کسے وی میدان وچوں جا سݨ لے، سݨ لے، سݨ لے۔ واہ۔ نہیں او بھڄدا علی والا، نہیں او بھڄدا علی والا۔ چنڳا لڳدے علی والا، پیارا لڳدے علی والا۔ علی مولا، مولا علی مولا۔ علی مولا، مولا علی مولا۔ مار کے بوتلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ مار کے بوتلا سائیں جس دم ہانڈیاں دے وچ پایا۔ تیور بدلے لال سخی دے، جوش شہباز نوں آیا۔ بودلا کتھے ہیں توں، ہݨ آ جا، آ جا، آ جا۔ تینوں سݙدا علی والا، تینوں سݙدا علی والا۔ چنڳا لڳدا علی والا، پیارا لڳدا علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ انج دی جرات کیتی سید وچ تاریخ دے چھا ڳئی۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ انج دی جرات کیتی سید وچ تاریخ دے چھا ڳئی۔ بندیاں دے وچ ہک بندے دی انج دی شامت آ ڳئی۔ واہ۔ لا کے نعرہ حیدر انج پچھیا، پچھیا، ݙسیا۔ اے جی گجدا علی والا، اے جی گجدا علی والا۔ چنڳا لڳدا علی والا، پیارا لڳدا علی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، مولا علی مولا۔ او کݙے ویندیں ݙوریا؟ میں ہاں لال علی دا پیارا، میرا نانا کملی والا۔ علی مولا، مولا علی مولا، علی مولا، اپݨے سر تے سٹ۔ علی مولا۔ میں ہاں لال علی دا پیارا، میرا نانا کملی والا۔ حسن عباس پیر نے میرے، میں ہاں کریماں والا۔ چڑھ کے مونڈھیاں تے حسین ٻولے، واہ تے واہ واہ۔ راشد میاں دا کمال۔ اوئے راشد نہیں، اوئے عابد علی او یار۔ رضوان بھائی۔ ہاں جی۔ عرض ہک چھوٹی جئی۔ جی سر۔ تساں میکوں پچھلی دفعہ سݙا۔ جی ہاں۔ میں نہ آ سڳم۔ جی ہاں۔ وجہ کیا ہئی؟ اچھا۔ وجہ میں نہ ہئی چاچے کریلے دی۔ کہ ناں سدھا ݙسے نے، میرا ناں ہے سئیں عابد علی، عابد علی۔ عابد علی۔ عابد علی۔ میں ہݨ عابد علی۔ ہاں، ہݨ یاد رکھݨا۔ عابد علی۔ اگر توں ہݨ نہ بھلا، اے اپݨے نا خاص مہمان۔ مہمان۔ ہاں، اے نہ ہووے کہ اڳلے آکھن بھئی اینکوں ٻاہر کڈھو تے ول اساں پروگرام کریسوں۔ یا وݙی تھوڑی۔ او یار، تیکوں آکھیا بدتمیزی نہیں کرݨی۔ نہ، نہ۔ ہاں جی ناظرین، اساں سݨدے پئے سے بڑا خوبصورت قصیدہ، چنڳا لڳدا ہے علی والا۔ علی والا ہووے تے اچھا نہ لڳے، چنڳا نہ لڳے، پیارا نہ لڳے، اے تھی نہیں سڳدا۔ اور ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور میں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ناظرین، میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو۔ ساݙے ایں پیج کوں وی لائک کریسو اور ایں پروگرام وچ تساں ساکوں کال وی کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ میرے سڄݨاں کوں یاد رہسی۔ عابد بھائی، تساں موسیقی توں پہلے ایکٹنگ دے وچ وی کافی سارا عرصہ گزارا۔ جی، جی، بالکل۔ اور کیسا لڳا تہاکوں او ایکسپیرینس، کیسا لڳا اور موسیقی دا جیڑھا تجربہ ہے، او کیسا لڳا؟ رضوان بھائی، او کافی عرصے دی ڳالھ ہے۔ جی ہاں۔ اصل وچ میرے وݙے بھائی عزت مآب رمضان شہزاد صاحب، جی ہاں۔ میرے وݙے بھائی ہن۔ جی ہاں۔ اور اے رمضان کیڑھا؟ اوئے یار، رمضان شہزاد۔ او ڈرامے والا۔ ہاں، ڈرامے والا۔ اے اوندا بھرا ہے۔ ہاں۔ I salute you. ٻہرو، بس اتھاؤں۔ I salute you. اتھاؤں ٻہہ، مہربانی اتھاؤں ٻہہ۔ یا وݙی سوہݨی۔ او یار، بدتمیزی نہیں کرݨی۔ اصل تعریف تاں جیڑھی کر ڳئی ہے، کر ڳئی ہے۔ ہݨ پتہ لڳ ڳئی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ مریسی آ، اے آپس وچ سواݨی مرد ہن۔ اے مریسی آ۔ ہاں۔ جی ہاں۔ اے مریسی وی سہی تیکوں۔ رضوان بھائی، مٹھیاں ڳلاں ہوون، کوڑیاں کوڑیاں نہ ہوون۔ ہاں، اچھا۔ جیویں کریلا ہوندا، فرض کیتا، کوڑا زہر۔ ہاں، ݙیکھو نا۔ ایہو جئی کہاݨی نہ ہووے۔ بالکل، بالکل، ایہو جئی کہاݨی چنڳی وی نہیں لڳدی جناب۔ چنڳی نہیں۔ خالد کیا آہدے؟ اوئے خالد نہیں۔ میری مکی آئی، میں نہ سہی سہی۔ اوں نے آکھیا ہے جی، اے پراݨا بندہ ہے، ایندے کول پچھو کہ توں میلے چوکھے ݙٹھے نہیں۔ بس سبزی دا ناں رکھی دے۔ اوئے سبزی دا ناں کہیں سکھدا؟ اچھا۔ او آہدا ٻیٹھا ہے کہ پراݨا بندہ ہے، ایندے کول پچھو کہ میلیاں تے کیݙی جوانی ہوندی ہئی۔ میلے ہوندے ہن، رونقاں ہوندیاں ہن، بندے سالوں سال ترسدے ہن، ول سال بعد ٻیلی یار کٹھے ہوندے ہن۔ توں زندگی وچ کݙاہیں کوئی میلہ ݙٹھا ہے؟ وݙے میلے ݙٹھن۔ کیڑھا میلہ ݙٹھا ہے؟ وݙے میلے۔ ڳݨ کے ݙس۔ میں، ہاں، ڳݨنا۔ ہاں، ڳݨ۔ میں میلے ڳݨنا۔ ہاں۔ توں میکوں ذرا ایندی بٹ کڑاک سݨا یار، میکوں ایندا ٻولا ہی چنڳا لڳدا۔ ایندا ٻولا؟ اوئے اوندا۔ میرا، میرا۔ اچھا، سوہݨی لڳدی۔ یار، تیکوں آکھیا بدتمیزی نہیں کرݨی یار۔ اللہ نہ بھلاوے، اڄ سوہݨی لڳدی ٻیٹھی۔ ہیں؟ شالا تہاݙے نظراں اچ ککڑے پوون۔ ساری نظراں اچ۔ ہاں۔ تیکوں شرم حیا نہیں آندی، چٹی تیری ݙاڑھی ہے، پچھلا تیرا پار ہے، اکھیں توں توں انھا ہے، کناں توں توں بال ڳئے وے، میں بے ایمانی ٻیٹھا کراں۔ پیو اپݨی دھی کوں پسند نہیں کر سڳدا۔ اے ویری گڈ جی، واہ، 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 کیا بات ہے، کیا بات۔ سارے دھیاں جیڑھی ہے تے بس ٹھیک ہے۔ ہاں، بس ٹھیک، بس ٹھیک۔ اوئے نہیں، اوئے یار، توں سب غلط۔ ہاں، اچھا، آپ مہمان نال ڳالھ کر۔ عابد بھائی، کتنے کُ عرصہ تساں ایکٹنگ کیتی؟ جی سئیں، ایکٹنگ میں تھوڑا عرصہ کیتی ہے، تقریباً کوئی 2، 3 سال۔ اس توں بعد ول میوزک شعبے اچ میرے استاد محترم اعجاز راہی صاحب۔ اچھا، ماشاءاللہ۔ انہاں دی محبتاں نال اڄ اپݨے یعنی کہ روزی لائق بݨے ہوئے ہیں اپݨے۔ رمضان شہزاد صاحب دا پورے پاکستان دے اندر ہک نام ہے، اسٹیج دے حوالے نال، ٹی وی دے حوالے نال، بے شک۔ اور ویسے بھی ہر دل عزیز شخصیت ہے، غریب پرور بندہ ہے، کیونکہ غریباں دے ٻال کوں ہمیشہ بھکھ دا پتہ ہوندا ہے، پیاس دا پتہ ہوندا ہے۔ غریب گھر چوں نکلا ہویا بندہ ہمیشہ اپݨے ورگے لوگاں دی قدر ڄاݨدا ہے۔ جی۔ تے کیا تساں مطلب ایکٹنگ کوں چھوڑ کے یکدم موسیقی، کیا مطلب مزہ نہیں آیا، اچھا نہیں لڳا کہ یا اوندے چ کیا؟ اے محترم، اصل وچ نا شوق میوزک دا ہا میکوں۔ اچھا۔ شروع شروع توں۔ اچھا۔ تے او تے ہے کہ میں بس بائی چانس ہی میں او چلے ڳیا نا تھیٹر لائن۔ جی، جی۔ شوقیہ۔ جی۔ لیکن اصل پروفیشنل شوق میکوں میوزک دا۔ اچھا۔ اور ایہو ہی اپنایا ہے اور ایندے وچ بھی کوشش ہے کہ اللہ تعالیٰ کامیابی ݙیوے۔ سب توں پہلا ڳاوݨا کیڑھا ہے جیڑھا تساں مارکیٹ دے وچ کیتا، ریڈیو تے کیتا یا ٹی وی تے کیتا یا کیسٹ وچ کیتا؟ جی، سب توں پہلے البم آندے ہن کیسٹاں دے۔ جی، کیسٹ آندے۔ میرے چار پنج البم ہن۔ اچھا، ماشاءاللہ۔ یعنی کہ پہلا گیت میرا ہئی، چنڳا پیار تیرے نال پایا، اچھا۔ چھٹی لے کے توں نہیں آیا۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ زیادہ اے نوکری والے لوگ نہیں ہوندے سئیں؟ جی، پردیسی لوگ، پردیسی نوکری لوگ، والے۔ نوکریاں والے، انہاں واسطے ایک گیت سپیشل لکھا، لیکن او بڑا اچھا۔ میں چاہساں کہ تساں، ماشاءاللہ، تہاݙا پہلا گیت ہی ایسا ہے کہ جتنی تعریف کیتی ونڄے گھٹ ہے۔ تے میں چاہساں کہ ہک انترا استائی سارے پردیسی بھراواں واسطے، کیونکہ بٹ کڑاک پروگرام اکثر او لوگ ݙیہدن جیڑھے وسیب توں دور ٻیٹھن، او سعودی اچ ٻیٹھن، دبئی اچ ٻیٹھن، کراچی اچ ٻیٹھن، بیرون ملکاں اچ ٻیٹھن، انہاں کوں جیڑھا وسیب دی یاد آندی ہے تے خالصتاً جھوک ٹی وی وسیب the culture اور وسیب دی ثقافت نظر آندی ہے۔ بے شک۔ انہاں دی نذر کریسو۔ حاضر۔ چنڳا پیار تیرے نال پایا، چھٹی لے کے توں نہیں آیا، سانوں فون تے لارا لایا اے۔ ماہیا وے اتوار تانگھاں رہیاں تیریاں، ڈھولا وے اتوار تانگھاں رہیاں تیریاں۔ چنڳا پیار تیرے نال پایا، چھٹی لے کے توں نہیں آیا، سانوں فون تے لارا لایا اے۔ ماہیا وے اتوار تانگھاں رہیاں تیریاں، ڈھولا وے اتوار تانگھاں رہیاں تیریاں، تیریاں، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تیریاں، ڈھولا وے اتوار تانگھاں رہیاں تیریاں۔ اکھیاں تیری راہ تے وچھا کے، نوکری چھوڑ کے آ ونڄ ڈھولا، مک جاوے نتی نتی دا رولا۔ واہ۔ اݙدی کونج آئی اے تے ولی آ وطنا تے، ݙاڈھے زور دی مونجھ آئی اے۔ ہائے، ہائے، مکرر، مکرر، مکرر۔ ہائے۔ اݙدی کونج آئی اے، ول آ وطنا تے، ݙاڈھے زور دی مونجھ آئی اے۔ ہک ماہیا سئیں۔ جی۔ جناب کریلا صاحب دی نذر۔ گلماں چولے دا۔ ہائے ہائے۔ گلماں چولے دا تے ٻڈھڑے تھی ڳئے ہیں، چیتا بھلدا نی ڈھولے دا۔ نوکری چھوڑ کے آ ونڄ ڈھولا، مک جاوے نت نت دا رولا۔ ہوندا راہسی سڄݨ گزارا، مینوں لڳنا ڈھیر پیارا، آ ونڄ وطن تے میرے یارا۔ ہائے ماہیا وے اتوار تانگھاں رہیاں تیریاں، ڈھولا وے اتوار تانگھاں رہیاں تیریاں۔ چنڳا پیار تیرے نال پایا، چھٹی لے کے توں نہیں آیا، سانوں فون تے لارا لایا۔ ماہیا وے اتوار تانگھاں رہیاں تیریاں، ڈھولا وے اتوار تانگھاں رہیاں تیریاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اتوار کوں سݙوایا تے چھت تے ڈھولا نہ آیا، وݙا سوہݨا۔ یار، تیکوں آکھیا بدتمیزی نہیں کرݨی۔ ہاں۔ ہاں۔ سدھی سدھی ڳالھ کرݨی۔ سمجھ ڳئی۔ جی ناظرین، عابد علی بڑا خوبصورت ڳاوݨا سݨویندے پئے ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شکریہ جناب۔ چپ۔ اے ڳاوݨا خاص طور تے پردیسی دوستاں واسطے ہے، جیڑھے وسیب توں دور ٻیٹھن، پردیس اچ ٻیٹھن۔ اور ناظرین، اڄ میں ہک ٻئی ڳالھ کریساں کہ اکثر جیڑھے ساݙے بھرا، ساݙے دوست، ساݙے ادے، ساݙے پیارے پردیس ویندن تے انہاں دے گھر دیاں کوں ہکا ڳالھ ہوندی ہے، پیسے کرݨ بھیجیسن۔ یقین منو کہ پردیسی جیڑھے لوگ ہن، انہاں دی زندگی دے بارے چ کراہیں کوئی پچھا، او کھاندے کیویں، او پیندے کیویں، او رہندے کیویں۔ اور پردیسیاں کوں مجبوراً طور اپݨی فیملی کوں کوڑ مارݨا پوندا ہے کہ جی میں اتھاں دفتر اچ نوکری کرینا، میں اتھاں فلاں جگہ تے نوکری کرینا، حالانکہ یقیناً او شودے تغاری چیندن، ساری ݙیہاڑی کریندن۔ لیکن اڄ میں انہاں لوگاں کوں آکھساں جیڑھے وسیب اچ ٻیٹھن، جنہاں دے پردیس اچ ہن، پردیسیاں نال پیار کیتا کرو۔ انہاں کول اے وی پچھا کرو کہ پتر سویرے کیا کھادا آیا؟ اگر بھرا ہے تے لالا سویرے کیا کھادا آیا؟ ݙوپہراں کوں کیویں کھانا ہے؟ تیݙا گزارا کیویں تھیندا ہے؟ جݙݨ او گھر the phone سݨ کے سمدا ہے یا ٻہندا ہے تے ول او صرف روندا رہندا ہے کہ اساں کݙاں انہاں کولوں حال نہیں پچھا، انہاں دی زندگی دے بارے چ نہیں پچھا کہ انہاں دی زندگی کیسی گزردی پئی ہے۔ تے میں ہݨ چاہساں کیونکہ اڄ میڈم عروج صاحب وی عابد صاحب دے نال ہن، کیونکہ میڈم اے نہ سمجھے بھئی ساریاں ڳالھیں عابد بھائی نال کیتی ویندن۔ میڈم اے ݙسیسو کہ عابد بھائی دے نال تہاݙی شادی کݙݨ تھئی؟ اے سر تقریباً حادثہ پیش آیا ہے 10 سال پہلے۔ اچھا۔ جی ہاں۔ تے 10 سال پہلے اے کیویں ایکسیڈنٹ تھیا؟ تساں اوں توں پہلے موسیقی دے نال وابستہ ہاوے یا کہیں جگہ تے ملاقات تھئی یا انہاں دے پرستار ہاوے یا کیویں؟ کیونکہ بندہ تے خطرناک ہے۔ 10 سال پہلے سارا نا خودکش حملے سݨے ہوسن سئیں۔ اے بڑے زیادہ ہن خودکش حملے۔ جی، جی، حملے، حملے۔ ہر جگہ تے بم پھٹ ونڄے تے اللہ تعالیٰ بس آج تاں سݨدا بیٹھا ہے، ایویں لڳدا جیویں خاندان تے رایا بیٹھا ہووے۔ اور وہ بیٹھی ہے نا، یہ اور لگا کم دا ہے۔ اچھا، اچھا، اے اڄ کم دا ہے۔ ہاں۔ اڳے کم دا کہیں نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ اصل تے اڳے میں تے کو، توں بیٹھا ہونا نا اتھاں، میرے کو ڳالھ کرݨی پوندی ہے پرلے پاسوں۔ ہائے۔ ہائے، او تیری ہائے چ ہائے ماراں۔ اے ݙسیندا پیا ایٹمی بم۔ اچھا جی۔ جی، جی، ہاں جی، ݙسو سئیں ہݨ۔ 10 سال پہلے تقریباً اے حادثہ پیش آیا، کیونکہ موسیقی نال او ہی منسلک ہن۔ اچھا۔ میں موسیقی نال منسلک ہاں۔ تے اللہ پاک آسمان تے جوڑیاں بݨیندا ہے، جو انسان دا مقدر ہوندا ہے، او ملدا ہوندا ہے اور او مل کے رہے۔ عابد بھائی، جی سر۔ اکثر فنکاراں دے بارے چ، گلوکاراں دے بارے وچ آکھا ویندا ہے کہ بڑے لینڈ لارڈ ہوندے ہن، بڑے امیر ہوندے ہن۔ جی۔ اور ہک ٻیا سوال وی ہوندا ہے کہ انہاں دے عشق دی جیڑھی انتہا ہوندی ہے نا، او انتہا ہی ہوندی ہے۔ تے جناب دا عشق میڈم عروج توں شروع تھیا یا ایندے پہلے وی کوئی ایکسیڈنٹ آئی زندگی وچ؟ سر، عشق جیڑھا ہوندا نا سر، او نہیں پتہ چلدا عشق تھی ونڄے تے۔ اچھا۔ ویسے تاں فنکار دے ہزاراں لوگ فین ہوندے ہن، کوئی وی فنکار ہے تے انہاں دے، لیکن اے ہک اپݨی ذاتی زندگی دا ہک مرحلہ ہوندا ہے، اوندے وچ انسان خود ہی فیصلہ کریندا ہے اپݨا۔ تے عشق ول تہاݙے سامݨے ہی ہے، 10 سال تھی ڳئے ہن، اللہ دا شکر ہے۔ 10 سال توں پہلے دا جیڑھا عشق ہے؟ نہیں، او دنیا داری لا لو۔ اچھا۔ جی، جی۔ میڈم عروج خان دے نال تہاݙی پہلی شادی یا ایں توں پہلے وی تہاݙی کوئی شادی ہے؟ جی، جی، پہلے ہئی شادی۔ اچھا۔ جی۔ او ساݙی بھابھی وی موجود ہے یا؟ او نہ، او ختم ہو ڳیا سسٹم۔ اچھا۔ جی، جی۔ یعنی اے کیوں، ایسا کیوں تھیندا ہے کہ ماشاءاللہ فنکار ݙو ݙو ترے ترے شادیاں کر گھندن تے ول رکھیندے باقی انہاں کوں بڑی مشکلات دا سامݨا کرنا پیندا ہے؟ نہیں، اے ضروری اوندی وجہ کیا ہوندی ہے؟ اے کوئی، اے بس او حادثے والی ڳالھ ہے، نہیں پتہ چلدا لائف the نا انسان دی۔ اے جیڑھے اے مین مراحل ہوندن نا، انہاں دا کوئی پتہ نہیں، ایندا کوئی جواب ہی کوئی نہیں جناب۔ عابد بھائی، میں ترے سوال کریساں، ہک کوں تساں چوز کریسو، ہک دا جواب ݙیسو کہ شادی خاندان دی، لو میرج دی یا فیلڈ دی، کیڑھی اچھی ہے؟ سر، شادی اوہا اچھی ہے جتھے گزر بسر اچھا ہو ونڄے اور اپݨے دل دی ڳالھ ہووے، ہک ٻئے دی عزت کرن میاں بیوی۔ اور میرے اندازے چ اوہی ہے، اگر لو میرج ہے تاں ٹھیک ہے، گھر والیاں کیتی ہے تاں او وی ٹھیک ہے، آپس وچ پیار خلوص، ہک ٻئے دی عزت دا خیال رکھنا۔ نہیں، میرا سوال دا تساں، میں تہاکوں آکھیا بھئی ترے سوالاں چوں ہک چیز کوں چوز کرنا ہے کہ آیا کہ شادی فیلڈ دی اچھی یا لو میرج دی اچھی یا جیڑھی اپݨی فیملی کریندی او اچھی؟ سر، لو میرج اچھی۔ لو میرج اچھی ہے؟ کیونکہ تساں کیتی بیٹھے وے۔ ایندا مطلب اے ہے کہ تساں ایں ٹائم میڈم عروج دے کولوں بڑے ایویں خوفناک تھئے بیٹھے وے۔ نہیں، او ڳالھ نہیں ہے، جینوئن ڳالھ ہے، دل دی ڳالھ ہوندی ہے نا جناب۔ میں ہک سوال دا جواب توں ݙے۔ ہاں جی۔ توں جو کو بیٹھا کرے ݙے۔ ہاں۔ اے ݙسا، ہک ہوندی ہے محبت والی شادی۔ ہاں۔ جیڑھی او اٹھدے ٻہندے، سمدے ٻہندے، کھاندے پیندے آہدی ہے، جانو، کب آؤ گے؟ ہاں۔ اب جا رہے ہو۔ اچھا، تو اردو ٻول گھندے، کیا بات ہے۔ پڑھا لکھا بندہ سݨ۔ ہاں۔ ول او آہدے، میں آ جاؤں گا۔ او آہدی، جلدی آنا نا پلیز۔ اچھا۔ میں نا انتظار کروں گی، میں آپ کے بغیر کھانا نہیں کھاؤں گی۔ اچھا۔ ہک اے آواز اے۔ ہاں۔ ہک آواز او ہے جیڑھی کنڈی بیٹھی چڑھیندی ہے۔ تے خاوند نے آکھے، میں آکھیا، روٹی پک ڳئی ہے کوئی نہ؟ آہدی پئی آں، پک ونڄے تے کتی آ رہی۔ ہݨ او چنڳی یا او چنڳی؟ میرے خیال تے پہلے والی چنڳی ہے۔ کیڑھی؟ جیڑھی آہدی جانو، کتنے بجے؟ ہاں۔ ہݨ آئی اپݨی لائن تے۔ ہݨ سمجھ ڳئے؟ ہݨ لائن۔ اچھا۔ وݙی سوہݨی ہے، وݙی سوہݨی۔ یار، اے اچھا، میرے کوں توں بجا کیوں ݙتا ہے؟ تیکوں تاں نہیں۔ ہاں، کیوں ݙتا ہے؟ پر مکھی بیٹھی آئی، باہر۔ اچھا۔ اور انہاں نال بدتمیزی نہیں کرنی، اے ساݙے مہمان ہن۔ مہمان ہن سارے۔ اے نہ ہووے، اے بندہ جیڑھا پروں بیٹھا نا، اے کٹیندا ڈھیر اے تے ڳݨدا گھٹ اے۔ یار، ایندی سوہݨی آواز ہے۔ کیندی؟ ایندی پرلے بندے۔ ہاں، اے۔ اے جیڑھا اوندی تعریف جتنی مرضی کر سڳدے۔ میری تعریف کیتی رکھو۔ میڈم عروج دی کوئی ڳالھ نہیں کرنی توں۔ اللہ میاں نے آکھے، ہاں۔ جیکوں میں حسن ݙیواں، ہاں۔ جیندی میں تعریف بݨاواں، ہاں۔ تساں کون تھیندے ہو کتے ٻلے اوندی تمیز رکھݨ والے؟ نہیں، او پرلا کجھ ہے۔ وݙا سوہݨا۔ تے بس ڳالھ ٹھیک ہے۔ میکوں ہک ڳالھ ݙس۔ ہاں۔ اوندی تعریف کرو، ول ایہا خوش نہ تھیسی؟ ہاں۔ ایندی کرو، او خوش نہ تھیسی؟ نہیں، ایندی نہیں کرنی۔ اے ݙوہیں ہکو جئے نہیں، وچ اساں ہیں جیڑھے ایݙے اوݙے تھی ویندے۔ اچھا۔ ݙوہیں ہکو جئے نہیں۔ اچھا۔ ہاں، عابد بھائی، 10 سال دا جیڑھا سفر ہے، پہلا گانا، مطلب میڈم عروج دا تے تہاݙا کیڑھا ڈیوٹ آیا؟ جی، اصل وچ اے جیڑھا ڈیوٹ ہے نا سر، جی۔ اے جیڑھا ہݨ اے چلا نا ڈیوٹ، اڄ کل تاں ہر بندہ ڈیوٹ کریندا، جی، لیکن فرسٹ ٹائم اللہ دا شکر ہے، اساں ݙوہائیں ڈیوٹ شروع کیتا، ADL company توں ساݙے اے البم فوک اچ سب توں پہلے ساݙا آیا۔ فوک اچ سب توں پہلے، یعنی کہ اے اللہ تعالیٰ دا کرم ہے۔ اور کافی سانگ نہیں، ڈیوٹ ایندے توں پہلے وی کافی سارے گلوکاراں نے کیتا ہے، اپݨے سرائیکی وسیب دے کافی سارے گلوکار نے۔ او ڳالھ بجا ہے تہاݙی۔ لیکن تہاݙا ذرا ڈیوٹ ہٹ کے، کیونکہ جدید میوزک دے نال آئی۔ ایں توں پہلے، ہاں۔ ساݙے توں پہلے ݙیکھو نامور ہستیاں جنہاں نے، میڈم نور جہاں، ڈیوٹ اتنا عام کون مہدی حسن خان صاحب، انہاں نے فلمی دنیا چ اے کیتا ہے، فلم انڈسٹری چ انہاں دے دو گانا ہن پئے۔ ول انہاں توں بعد کیتا ہے ساݙے نامور تھی ڳئے شہزادہ آصف صاحب، ماسی کوں میں آکھساں مسات۔ جی، بالکل۔ اے انہاں نے کیتا۔ ول کافی عرصہ گیپ آ ڳیا، خلا آ ڳیا، یعنی کہ دوگانہ دا اتنا اجاگر نہ تھیا۔ ول اوکوں کافی عرصے بعد اوکوں اجاگر اساں کیتا ہے، عابد علی خان صاحب۔ میڈم عروج صاحبہ، اے تے پتہ لڳ ڳیا بھئی ٹھیک ہے، ڈیوٹ دا آغاز تساں کیتا۔ عابد بھائی دے نال، عابد بھائی دی کیڑھی ایسی ڳالھ آئی جیڑھی تہاکوں پسند آئی اور تساں حامی بھری، یعنی اڳاں ودھݨ دی؟ ایکوں نہ ݙساویں۔ اے پچھلے کوں نہیں، میں پچھدے ہی ولوں اتنا رنگ دے تے ول انہاں دے سر تھی ویندے، نہ ݙساویں ایکوں۔ یار، تیکوں آکھے بدتمیزی نہیں کرنی، انٹرویو دے اندر۔ اپݨا مرلا گھتی بیٹھے ہوئے۔ مرلا کے گھتی بیٹھے۔ ہاں۔ سارے ناظرین پچھݨا چاہندے ہن۔ اچھا، ناظرین۔ ہاں جی، ناظرین۔ ہاں، ݙس، ݙس۔ جی۔ ݙیکھو، اساں ہک فیلڈ نال منسلک ہاسے۔ جی۔ تے اے ایسی فیلڈ ہے جیندے چ میرے خیال چ اکیلی جیڑھی عورت ہوسی اوندی اتنی او کوئی نہیں ہوندی۔ تے بجائے کہ علیحدہ علیحدہ وی تے اساں ایہو کم کرݨا ہے۔ جی۔ اوندے کول بہتر ہے عزت نال کٹھے ہک ٻئے نال وینے ہیں، کٹھے۔ واہ، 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 واہ۔ واہ۔ مطلب، اے 10 سال دا سفر بڑا اچھا گزردا پیا۔ بہت اچھا، الحمدللہ۔ تساں بالکل عابد بھائی تے راضی وے؟ شکر ہے۔ عابد بھائی وی تہاݙے تے راضی ہن؟ الحمدللہ۔ اچھا، انہاں کوں انہاں دا پتہ ہوسی، الحمدللہ۔ لیکن فیلڈ دی عورت دے وچ ہک ٻیا بڑا مسئلہ ہوندا ہے، گھریلو عورتاں وچ وی ہوندا ہے، جی، لیکن فیلڈ دی عورت دے نال اگر بندہ شادی کر گھنے، جی، تے ول او شک بہت زیادہ کریندی ہے۔ تہاݙے وچ وی ہے یا کائنا؟ نہیں، الحمدللہ، اساں ہوندے ہی کٹھے ہیں، ساری لائف ہی کٹھے۔ مطلب بندہ ہے، کوئی گانا عابد بھائی دا پسند آ ڳیا ہووے، تہاݙے توں پہلے دا کہیں کوں، تے کوئی پرستار فون کر ݙیندا، کیونکہ ݙیکھو، بیسیکل میڈم معذرت نال جیڑھے پرستار ہوندے نا، جی، جی۔ ہک فیملی دا حصہ ہوندے۔ بالکل۔ کیونکہ اگر تساں ہی وے یا میں یا کوئی وی ہے، جی، جی۔ اگر ساݙے پرستار، ساݙے ناظرین ساکوں پسند نہ کرن، تے اساں پتہ نہیں اوہے لوکاں والے کم ودے کریندے ہوں، کوئی سبزی بیٹھے وچیندے ہوں، کوئی ورکشاپ وچ ہوں، یا مطلب ایرے غیرے جیڑھے باقی کم ہے۔ بالکل۔ اصل ساݙی جیڑھی طاقت ہے، جیڑھی ساݙے مطلب پاور ہے۔ پاور ہے پئی، او ہے ساݙے پرستار، ساݙے ناظرین۔ ہاں جی، حوصلہ افزائی۔ ایسا کرݨ دی ہے کہ عابد بھائی کوں کہیں پرستار، کہیں مائی دا، کہیں بی بی the phone آیا ہووے تے تساں۔ ݙیکھو جی، او تاں فیلڈ ہے، آندے ہی ہن۔ ڳالھ سچی کرنی ہے، بالکل سچی کرنی ہے۔ آندے وی ہن، سݨدے وی ہن۔ تہاکوں کوئی اعتراض کائنی؟ نہیں، کوئی ایسے۔ ویری گڈ، بہت اچھے۔ اچھا، پہلا ڈیوٹ گانا جیڑھا تہاݙا آیا، میں چاہساں کہ سارے ناظرین کوں، کیونکہ نال نال ڳالھ بات وی تھیندی رہے، سارے ناظرین بور نہ تھیون، اور ایویں اساں تہاݙے کول کجھ نہ کجھ کلام وی سݨدے رہسوں۔ میں یقین منو اڄ اتنا کہ خوش ہاں۔ ناظرین، اڄ عابد بھائی دا اور عروج خان دا ہک بڑے خوبصورت گاوݨے the recording آئی، لیکن انہاں دے میرے تے بڑے سارے احسان ہن، ایں جھوک تے بڑے سارے احسان ہن۔ کݙاہݨ وقت آیا تے میں آن ایئر ڳالھ کریندا پیاں کہ جھوک تہاݙے تمام قرضے لہیسی، اور انشاءاللہ تعالیٰ، میں جیندا رہواں، اے جھوکاں آباد رہون۔ ایں جھوک دا سب توں بڑا جیڑھا کریڈٹ ہے، سب توں وݙا جیڑھا سہرا ہے، او تہاݙے سر تے ویندا ہے۔ تساں ہمیشہ ساݙی ہک چیز دا فخر ہے، تساں ایں جھوک چینل دے آن ایئر ہی وے، ساݙے بھائی وے، ساݙے اپݨے ہی وے۔ رضوان صاحب، اے ادارہ تہاݙا نہیں ہے، ساݙا ادارہ ہے۔ بے شک، کوئی شک نہیں۔ اور ساکوں بڑی خوشی ہے، اساں اتھے بڑے مطمئن طریقے نال آنے ہیں اور تہاݙی محبتاں، اور جیڑھا اتھاں فنکار آئے خوش ہو تے ڳئے تقریباً۔ میں چاہساں کہ گاوݨا سݨواوݨ توں پہلے جیڑھے ساݙے فنکار بھرا ایں ٹائم ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن عابد بھائی۔ جی، جی۔ کیونکہ ساݙے سرائیکی وسیب دے وچ بدقسمتی ہے فنکاراں واسطے، شاعراں واسطے، گلوکاراں واسطے کہ ہک اچھا پلیٹ فارم انہاں کوں کݙاہݨ وی نہیں ملا۔ او جݙݨ وی ڳئن، مطلب ایسی جگہ تے ڳئن جتھاں خرچہ ڈھیر تے آمدن گھٹ۔ تساں کیا پیغام ݙیسو کہ جھوک جیڑھا کردار ادا کریندا پئے فنکاراں واسطے، شاعراں واسطے، کیا مطلب، میں تہاݙی زبانی سݨنا چاہساں کہ او کیسا ہے؟ سر، جھوک ایک ایسا ادارہ ہے کہ ایندے وچ کوئی سینئر فنکار ہے، جونیئر فنکار ہے، اور انہاں کوں دعوت ݙیندن اور تہاݙے سامݨے کتنے لوگ پسند کریندے پئن۔ 2-3 گھنٹے دا پروگرام ہے اور 2-3 گھنٹے اگر جیڑھا فنکار ٻاہسی تقریباً اوکوں دنیا نے، پوری دنیا ݙیکھ گھنݨے۔ بے شک، بے شک۔ اور اس توں وݙا کردار میری نظر وچ کوئی ادارہ ایسا نہیں جیڑھا اپݨا ادا کریندا پیا ہووے۔ جھوک نمبر 1۔ ہاں، بالکل۔ پروگرام دے نال نال بٹ کھڑاک، جی۔ شغل میلہ، اور اچھے اچھے سٹار، ساݙے سینئر جناب ڈورا صاحب، ساݙے بہت ہی سینئر استاد نے، استاد ہے۔ تعریف کریندا ٻیٹھا یار، تیری تعریف۔ آہدے گھوڑا صاحب۔ اوئے تیرا گھوڑا، اوئے گھوڑا نہیں آکھا یار انہیں۔ انہیں تیری تعریف کیتی، انہیں آکھیا بہت اچھا۔ اے او بندہ ہے، ایندے نال دے رکشے بند ہو ڳئے، ایندے نال دی بس۔ ٹالیاں ڈھہ پئین۔ ہیں؟ ٹالیاں ڈھہ پئین۔ ٹالیاں ڈھہ پئین۔ تے اے بڑا سینئر آدمی ہے، بڑا پراݨا بندہ ہے۔ ݙیہدے ہیں جی سب توں پہلے کالر کون ہے؟ اللہ ایندی حیاتی رکھے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ سائیں، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک دے وچ، کون اور کتھوں؟ حاجی عبدالغفار چاچڑ۔ او بسم اللہ، میں صدقے ونڄاں۔ حاجی عبدالغفار چاچڑ صاحب مدینے دے وچوں ٻہہ کے ساݙا پروگرام ݙیہدے ہن۔ بسم اللہ۔ اور میں یقین منو تہاݙا تھورائت ہاں، بڑے ݙینہاں بعد تساں غفار بھائی اپݨی سوہݨی تے مٹھی تے پیاری آواز سݨائی۔ ݙیہاڑے میں تہاکوں آہدا ٻیٹھا ہاں۔ جی۔ عابد بھائی، غفار بھائی او شخصیت ہن کہ جیڑھے سرائیکی وسیب وچوں کوئی وی شخص ویندا ہے مدینے دے وچ تے اوکوں ایویں پیار ݙیندن جیویں وسیب وچ آیا ہووے۔ اے ساݙے قوم پرست ہن اور یقین منو کہ او قوم پرست ہن کہ جیڑھے شاید ٻہوں گھٹ ایسے لوگ ہوندن، اپݨا تن من دھن لٹاوݨ والے بندے ہن۔ وسیب وچ کوئی پروگرام ہووے، غفار بھائی اور انہاں دے بیٹے، انہاں چوں ہک بندہ ضرور آندا ہے، بھاویں کئی حالات وچ آوݨا پوے۔ بڑی مہربانی۔ ہاں جی غفار بھائی، welcome, ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اللہ پاک سلامت رکھے سئیں، آپ دیاں محبتاں ہن جیڑھیاں جو اتھاں ٻہہ کے ساکوں پردیس دے وچ اپݨے دیس دیاں یاداں تے سب کجھ تساں جھوک ٹی وی دے تعاون نال ݙیہدوں اساں۔ سائیں، میں تھورائت ہاں۔ تے آ تے ول جیڑھے کچہری وچ شامل تھیندوں نا سئیں، او تھکیڑا لہہ ویندے۔ سائیں، واہ، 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 سائیں، واہ۔ سائیں، تہاݙیاں محبتاں، غفار بھائی، کہ تساں اوں جگہ تے ٻیٹھے وے، سرور کائنات دے در تے ٻیٹھے وے۔ او ساݙے، یقین منو کہ میں جس ٹائم تہاݙے نال ڳالھ کرینا، اللہ میرا ڄاݨدا پئے، خدا دی قسم میری اکھیں چ آنسو آ ویندن کہ تساں اوں دھرتی تے ٻہہ کے، اوں سرزمین تے ٻہہ کے، آقائے دو جہان دا شہر، اور اتھاں ٻہہ کے ساݙے واسطے وی دعاواں کریندے وے، ساݙی جھوک واسطے دعاواں کریندے وے اور جھوک کوں پسند کریندے وے۔ اور جو آہدن سچ آہدن۔ جی، بالکل۔ اوں دھرتی تے ٻہہ کے۔ لکھاں درود و سلام۔ اللہم صل علی محمد۔ اللہ پاک دی طرفوں عنایت مدینۃ الرسول۔ جی۔ لیکن میری ماں دھرتی وی کہیں توں گھٹ کائنی۔ ہائے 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 ہائے۔ میری ماں دھرتی میرے واسطے سرمایہ ہے کہ میرے کوں او چیزاں نہیں بھلدیاں کہ جیڑھے ٹائم بارش تھیندی پئی ہوندی ہے تے میری ماں دھرتی دے وچوں جیڑھی او خوشبو آندی ہے، میں زور نال ٻاہروں نکل کے جیویں سنگھداں۔ ہائے ہائے۔ اعتبار کرو، میں محسوس کریندا کہ ایک جگہ ہے، اے بھینی بھینی خوشبو کیا ہے؟ سر، سر۔ مدینۃ الرسول دی پاک دھرتی، اینکوں تاں کروڑاں سلام سئیں، ایندے نال تاں مل کوئی نہیں سکدا۔ بے شک، بے شک۔ لیکن ساݙی ماں دھرتی دی وی قیمت گھٹ کائنی حضور۔ سر، کوئی شک نہیں۔ پردیس بندہ ہوندے ول اپݨی دھرتی دی قیمت دا اندازہ تھیندے کہ اپݨی دھرتی دی کیا قیمت ہے۔ جی۔ غفار بھائی، ماشاءاللہ، سب توں وݙی خوشی دی ڳالھ اے کہ تساں سچے قوم پرست ہیوے۔ سچا قوم پرست ہووݨا ہک فوجی توں گھٹ کائنی۔ اپݨے خطے دا ہک فوجی جیڑھا ہے، او ہک سچا فوجی ہوندا ہے، اور تساں سچے قوم پرست ہیوے۔ اور خدا دی قسم، میں آن ایئر آہدا ٻیٹھاں کہ میں کݙاہݨ خوشامد نہیں کیتی، جھوٹے بندے دی خوشامد میکوں کرݨی نہیں آندی۔ تہاݙے نال جیڑھی سب توں زیادہ میکوں محبت ہے، او ایں واسطے ہے کہ تساں ماں دھرتی دی ڳالھ ہووے، اپݨے وسیب دی ڳالھ ہووے، وسیب زادیاں دی ڳالھ ہووے، اور یقیناً تہاݙے کول اتھاں ہزاراں لوگ وسیب دے ویندے ہن، تساں انہاں کوں رہائش ݙیندے وے، پیار ݙیندے وے، کھاوݨ ݙیندے وے، پیوݨ ݙیندے وے۔ میں تہاݙا تھورائت ہاں یار کہ تساں سرائیکی وسیب دے ہر شخص نال ایں واسطے محبت کریندے وے کہ تہاݙے شہر توں آیا ہے، تہاݙے علاقے توں آیا ہے، تہاݙے وسیب توں آیا ہے۔ سئیں قلندری صاحب، اے تاں محبت دے میرے اتنے الفاظ کائنی کہ میں کیڑھے طریقے نال تہاکوں ایں چیز دا جواب ݙیواں۔ اے آپ دی محبت ہے، میں تہاݙے توں ایں طریقے نال مطمئن ہاں اور ایں طریقے نال میں تہاݙا عاشق بݨیا ٻیٹھاں کہ تساں اساں اتھاں ٻہہ کے خدمت کرن، تساں اتھاں بغیر کہیں لالچ کرݨ دے قوم کوں جناب عالی ہر ݙکھ سکھ دے شریک ٻیٹھو، انہاں کوں خوشیاں ݙیندے ٻیٹھو، خدمت۔ اساں ہݨ مدینۃ الرسول ٻیٹھے، ایں جگہ اتے ٻیٹھے، کوئی دبئی اچ ٻیٹھے، کوئی انگلینڈ اچ ٻیٹھے، او دیس والا ماحول پیدا کیتی ٻیٹھو۔ اے کوئی گھٹ نہیں۔ ݙوجھی سچا دھرتی نال ہووݨ پتہ ہے کیڑھی چیز ہے؟ جی۔ دھرتی ماں ہے۔ جی۔ تساں ماں نال منافقت کریسو تاں تساں او ماں دھرتی دے سامݨے کیویں ویسو؟ ہائے ہائے۔ تساں ونڄݨے ہوندے پئے تے ونڄݨے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ حاجی صاحب، تہاݙے نال ڈھیر ساریاں ڳالھیں ضروری ایں واسطے سمجھداں کہ تساں ٻہوں ݙینہاں بعد آئے وے، اور یقین منو کہ ساݙے کن ترسدے ودے ہن تہاݙی مٹھی تے پیاری آواز سݨݨ کوں۔ حاجی صاحب، تہاݙی نذر، تساں بڑا پسند کریندے وے اوں شعر کوں کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ اے میری، اے رضوان حسین دی اور جھوک ٹی وی دی عکاسی ہے ناظرین۔ اے جݙݨ میں شعر سݨوینا، اوں توں بعد میرے خیال ہے میرے کولوں کلام ختم تھی ویندا ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ واہ واہ، واہ واہ، بہت اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حاجی صاحب، ماشاءاللہ، بڑے اچھے، جی، جی۔ سئیں نال احباب جیڑھے ٻیٹھن، سارے دا شکریہ، اللہ تعالیٰ سلامت رکھے۔ میری دعا ہے کہ نت کچہریاں، اے نت کھلاں، اے نت ہاسے، اے سارے میری دھرتی دے مزاحم رہن۔ آمین۔ میری دھرتی دے فرزند وی کٹھے ٻہن اور ہمیشہ خوشیاں منیندے رہو سئیں۔ آمین۔ حاجی صاحب، ݙو ڳالھیں ضروری سمجھدا تہاݙے نال کرݨا، کیونکہ تہاݙی کال دی خوشی دے وچ میں اپݨے مہماناں دا وی تہاݙے نال، تساں پروگرام ݙیہدے ٻیٹھے وے، لیکن میرا فرض ہے، لیکن تہاݙی خوشی اتنی کئی کہ اڄ ڈھیر ݙینہاں بعد ݙو ترے پروگرام، چار پروگرام وچ تہاݙی کال نہیں آئی۔ ݙو ڳالھیں ضروری سمجھدا اور اوں توں بعد میں اپݨے مہماناں نال وی تہاݙی ڳالھ کرویساں۔ ہک تاں سب توں پہلی ڳالھ ہے کہ اڳوں اجرک ڈے آندا پئے، اور اوندے تے ساݙے یوتھ دے حوالے نال ہک کنونشن وی ہے۔ اوندے بارے تساں کیا آکھسو کہ سرائیکی جماعتاں کٹھیاں تھی سڳسن یا کوئی نہ؟ ہاں، قلندری صاحب، ٻہوں اوکھا سوال کیتے وے۔ میں کوشش کرنا پیا میڈیا تے ہٹ ونڄاں، انہیں چیزیں وچ نہ آواں۔ جی۔ کیونکہ دل دکھ چکے، ٹھیک ہے نا؟ اتنا انتہائی طور تے دکھیا ہوں، مدینہ رسول بیت پاک دے کے ایندے وچ انسان کوں منافقت نہیں تھیندی۔ جی۔ ٹھیک ہے نا جی؟ جی۔ تے میں حلفاً تہاکوں آہدا پیاں کہ بہت کجھ گوائے، جیڑھا کجھ گواوݨا اساں گوا ٻیٹھے ہیں، وقت گوا ڳئے، سرمایہ گوا ڳئے، ساݙے کول کجھ کائنی پیا، سوائے، معذرت دے نال، ناراض نہ تھیسو، اوکھا لفظ ہے، کڑوا لفظ ہے۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ سلفی دے فوٹو دے۔ جی۔ سوائے سلفی دے فوٹو دے ساݙے کول کجھ کائنی۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ ٹھیک ہے نا؟ اگر کاش جیڑھا چیزاں ہݨ تساں کریندے ٻیٹھو، ایندے اتے ساکوں اڳواݨ پہلے تک کرن ہا، کیا رضوان قلندری ستارہ ملک تک، ڈھاڈی ملک تک آواز پہنچا سڳدے۔ انہیں سوائے لانگ مارچ دے، میرا چیلنج ہے۔ جی۔ سوائے لانگ مارچ دے کیڑھا کم جیڑھا کریندے رہ زندے وچ؟ جی۔ سوائے لانگ مارچ دے میکوں ݙس ݙیون۔ جی۔ سارے قریب تساں کرو، تہاݙے تساں گلوکاریں کوں، فنکاریں کوں، سو کوں یاد ہے، 6 مارچ کوں میں جیڑھا میں سب توں پہلے اجرکاں کوں پوائن، او لوگ جیڑھے سارے تے پا ڳئے، سارے کاڈو۔ کیوں یار، جیڑھا تہاݙا بچ ہووے، اوندے ڳل وچ، جیڑھا تہاݙا فوٹو چھکیندا کرے، اوندا حق نہیں بݨدا۔ جیڑھا تہاݙے کیتے بندوق چاتی کرے، شیر نوں، اوندا حق نہیں بݨدا، حق لڳدا۔ کیا شاہ محمود قریشی واسطے صرف اجرک ہے، عمران خان واسطے اجرک ہے؟ نہ، اصل حقدار ہے میرے تو۔ واہ، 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 واہ۔ اصل حقدار، اصل حقدار ہے میرے تو۔ ہائے ہائے۔ در در دا کونڈا کھڑکا ہے۔ اچھا۔ جنہیں کہ تہاݙا پیغام پہنچ سٹیج ڈرامے اتے جن شعراء کرام ہن، جیڑھے تہاݙے تے پارا لکھی کھڑن، جیڑھے تہاݙے بینر لیندے کھڑن، جیڑھے تہاݙے بینر پوسٹ کاپی ودن، اصل حقدار دا اجرک ݙیو۔ اجرک تو دیکھ لو، سب مہمان خصوصی کوں، انہیں کوں۔ اصل حاجی صاحب، حاجی صاحب، تساں یقیناً تساں سچ تے ایموشنل تھیندے پئے وے اور بݨدا وی ہے۔ میں کیونکہ تہاکوں آہدا پیاں کہ ڈھیر ݙینہاں بعد تہاݙی آواز سݨی اور یقین منو کہ میرا دل اتنا ایک، میرے کوں خوشی وی ہے اور اے تہاݙا ایموشنل تھیوݨا بݨدا وی ہے۔ لوگ وݙے بندے نال فوٹو چھکوا کے کچھ، سݨو سر، سر، سر۔ جی۔ 1.5 لکھ روپے دی ہک ٹکٹ ہے، اے ہݨ آن لائن دنیا سݨدی ٻیٹھی، 1.5 لکھ روپے دی ٹکٹ ہے۔ میں او 1.5 لکھ روپیہ کیوں کہیں غریب بندے دے گھر نہ بھجوا ݙیواں جیندی ٻال دھی دی شادی ہے؟ ہائے، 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 واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے حاجی غفار صاحب۔ میں او 1.5 لکھ روپیہ کیوں نہ ٻئے کم اتے، کیا میرے رشتے دار پچھدن کہ توں 1.5، 1.5 لکھ روپیہ خرچ کر تے ونڄ، 15، 15 مہینے جیڑھا بزنس ختم تھی تے ہݨ 8 مہینے لا تے کیا ݙتے تیکوں سرائیکی قوم نے؟ تیکوں غدار نہیں کیتے؟ ہائے ہائے، ہائے ہائے۔ حاجی غفار چاچڑ صاحب، بڑیاں دکھ بھریاں کہاݨیاں ہن کہ جھوک ٹی وی وسیب دی آواز واسطے میں سارے قوم پرستاں کوں، سارے رہنماواں کوں بار بار آکھا کہ میکوں اپݨے اپݨے علاقے چوں ہک ہک رپورٹر ݙیو، جیڑھا تہاݙی کوریج کر کے جھوک تک پہنچاوے۔ حالی تک کہیں نے ایسی توفیق نہیں کیتی۔ میں وعدہ کیتا ہم آپ نال، میں وعدہ کیتا ہم۔ جی۔ آن لائن اے چیزاں کائنی ہوندیاں، آف لائن تہاݙے نال انشاءاللہ بٹ کڑاک لڳسی، ٻہوں کجھ کریسوں انشاءاللہ، جے تک ساݙا وس پہنچ ڳئی، جے تک میرا قد ہے انشاءاللہ تعالیٰ میں کراں۔ نہیں سر، تہاݙے منہ دے وچوں ݙیکھو ڳالھ ہے کہ میرا چھوٹا منہ وݙی ڳالھ میں نہیں کر سڳدا، تہاݙے منہ دے وچوں ڳالھیں سوہݨیاں لڳدیاں کہ ساݙے قوم پرستاں نے، ساݙے رہنماواں نے ایں ٹائم تک اے نہیں پچھا کہ جھوک ٹی وی وسیب دی آواز، کراچی چ کوئی معاملات ہوندا ہے، وسیب چ کوئی معاملات ہوندا ہے، کئی جگہ تے کئی سرائیکی نال کوئی معاملات ہوندا ہے، او کوئٹہ چ ہوندا ہے اور سب توں پہلی بریکنگ نیوز جھوک ٹی وی توں چلدی ہے۔ کیا ساݙے کول اتنا تے پچھݨا فرض بݨدا ہے کہ یار تساں کیا کریندے ٻیٹھے وے، کیوں ٻیٹھے وے؟ یار تساں ساکوں کجھ نہ ݙیو، ساکوں کجھ نہیں چاہیدا، اللہ دا ݙتا ہویا سب کجھ ہے۔ جب تک میرے اللہ دا حکم باقی ہے، اے جھوک آباد رہسی۔ اگر میں مر ونڄاں تے بند تھی ونڄے تے کجھ نہیں آکھا ونڄ سڳدا، لیکن میں ہک وسیب زادہ ہاں، میں ہک سرائیکی دا پتر ہاں، میری ماں سرائیکی، میرا پیو سرائیکی، میرا خون سرائیکی، میری قبر سرائیکی، اور میں اپݨے وطن واسطے اپݨی ماں دے کھیر دا قرض ادا کریندا پیاں جھوک ٹی وی بݨا کے۔ لیکن افسوس تھیندا ہے کہ ساݙے قوم پرست، ساݙے رہنما بڑے بڑے نعرے لیندن، بڑیاں بڑیاں ڳالھیں کریندن، لیکن انہاں کݙاہݨ اے نہیں پچھا کہ یار میں جیڑھا کم کریندا ٻیٹھاں، میں اڄ تہاݙے، بلکہ تساں ڳالھ کیتی اور میں ڳالھ کرݨا نہ وی چاہندا پیا، اڄ میں ضرور کریساں کہ ساݙے قوم پرست اگر سال اچ، 2 سالاں اچ، 6 مہینے اچ کوئی ایسا اجلاس کریندن تے اتنے لوگاں کوں او اپݨے مطلب موٹیویٹ نہیں کر سڳدے جتنے لوگاں کوں ڈیلی جھوک ٹی وی موٹیویٹ ٻیٹھا کریندا ہے، انہاں کوں معلومات ٻیٹھا ݙیندا ہے، وسیب دے حالات ٻیٹھا ݙسیندا ہے، وسیب دی ڳالھ ٻیٹھا ݙسیندا ہے۔ لیکن خدارا، خدارا یار، اپݨے جیڑھا نا اپݨے آپ کوں جاڳو۔ قلندری صاحب، رضوان بھائی، میری ہک ڳالھ، میرے اپݨے بچپن دا ذاتی تجربہ میں تہاکوں سݨاواں نا۔ جی۔ جیڑھا بندہ، جیڑھا ہݨ دوست میرے سݨدے پئے ہوسن، جیڑھا بندہ پراݨے دور دے وچ وقت ساݙے کنے جیویں ہݨ تہاݙی سٹیج کچہری لڳی پئی، جھوک کچہری نا۔ جی۔ اے سارے دوست میرے، اے دوست تہاݙے مخلص ہن، ٹھیک ہے نا؟ بے شک۔ اے سر میرے سر دا تاج ہے، اے میرے سر دا تاج ہے، مخلص نہیں۔ جی۔ جیڑھے ٹائم 1 روپے دی چاہ ہوندی، پیکج منگوا تے ݙو بندے اساں ونڄے آسے نا۔ ہݨ جݙاں وی میں اپݨے علاقے وینداں، فرانسیس تے میری کار تے اوہو دوست ٻہندے، جیڑھا 1 ریال دی پیالی منگوا کے میرے کوں ݙیندا، آپ پیندا۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ میں پہلے بھی ہونا۔ کیا بات ہے۔ میری ڳالھ یاد رکھاں، میں اس لیے فقیر آدمی ہاں۔ میرے کوں دوست آہدے نا، میری دعوت کر، میں کائنی ویندا، پہلے میں ہوں کری، ہوں خود رہے میرے گھر ویندا، جیڑھا میرے کوں سکول چا ویندا۔ واہ واہ۔ یا ٹردا نہ ونڄ سکول دا اتوار۔ کیا بات، کیا بات ہے۔ اے تہاݙے دوست ہن جیڑھے تہاݙے نال ݙیہدے نا کہ جھوک ٹی وی تے، جھوک ٹی وی دا پندھ ٻہوں انشاءاللہ تعالیٰ ہے۔ اے کجھ ݙینہاں دے بعد ہک پورا چینل بݨا لے۔ میں ݙیہدا ٻیٹھاں۔ انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ بڑی محنت نال۔ سارے اور اے لوگ ہوندے نے جیڑھے وقت منگسن، رضوان قلندری پورے دی یار کے پیچھے کرے میں ٹائم کرنی انشاءاللہ۔ سر، میں نوکر، اپݨے وسیب دے ہر شخص دا نوکر، اپݨے وسیب وچ رہوݨ والے ہر شخص دا نوکر۔ اور اے لوگ، اے فنکار، آرٹسٹ، شاعر، ادیب، اے میرے سر دا تاج ہن۔ خدا پاک دی قسم، انہاں توں بغیر میں ٹکے دا ہی نہیں ہاں۔ انہاں لوگاں دی مہربانی ہے۔ میں پہلے قلندری صاحب ڳالھ مکا ݙتی ہے کہ سب توں پہلے اجرک پاوݨ دے ایوارڈ دے حقدار لوگ ہن۔ بے شک، بے شک، بے شک۔ اچھا، ہݨ تہاکوں ٹائم کوئی مسئلہ کائنی، جنہیں لوگیں واسطے تساں قوم دا ڳالھ ہی سݨدے کھڑو، جنہیں واسطے جناب عالی کھڑے کھڑو، انہیں ݙتا کیا تہاکوں؟ تساں 3، 4، 4 گھنٹے انتظار کرے تو ٻاہروں نکلدے نہیں، انہیں کجھ نہ سݨاوݨ واسطے، جیڑھے تہاکوں باہر دے نہیں۔ سر، سردی بڑی ہے، حاجی صاحب، سردی بڑی ہے۔ او بیچارے اپݨا ڈرائنگ روم چھوڑ کے ٻاہر آون، انہاں کوں سردی لڳ ونڄے، نمونیا تھی ونڄے، ول کیا ہے؟ رضوان حسین تے ہک غریب آدمی ہے، روڈاں تے رلدا رہوے، کیا ہے؟ اے چیزاں تہاکوں سوچݨا چاہیدا ہے۔ اے چیزاں تہاکوں سوچݨا چاہیدا ہے کہ جیڑھا تہاݙے نال ہݨ ٻاہر دے لکھیا تے 41، 4 بجے او کہندے بدلے انہاں کوں موٹر سائیکل ہی گھن تے ݙیو آوݨ ونڄݨ واسطے، تاکہ تہاݙے پروگرام وچ شرکت کرن، تہاݙے نال ہی رہن۔ ہاں جی، ماشاءاللہ، ماشاءاللہ، حاجی صاحب، بڑی خوبصورت گفتگو تھیندی پئی ہئی۔ میں چاہساں کہ کیونکہ جیڑھے مہمان ٻیٹھن، تھوڑی جی انہاں نال وی ڳالھ تھی ونڄے اور اوں توں بعد ول آخری پیغام تہاݙے کول گھنساں۔ جی عابد بھائی، حاجی صاحب، حاجی غفار چاچڑ صاحب، مکے توں۔ جی غفار صاحب، السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت ڳلاں سر تساں کیتیاں، اور کیا ہی بات ہے تہاݙی۔ اور ایویں اگر ہووے تاں بالکل ساݙے سرائیکستان کوں رنگ لڳ ویسن۔ اور جیڑھا ساݙا جھوک ٹی وی ہے جناب قلندری صاحب، انہاں دی بڑی محنت ہے، اے محنت اپݨی جاری کیتی پئن۔ ایویں اے کڑی نال کڑی جڑدی ہے تاں کوئی ونڄ کے یعنی کہ حساب کتاب۔ بھائی، میں عرض کراں سائیں، جیڑھے ٹائم اساں کاریں تے ٻیٹھے ہوندوں نا سی، تے اساں ٹردے ودے ہوندوں، قلندری یا مخلص بندہ گزردا ہوندے ساݙے فوٹو گھنݨ واسطے۔ بے شک۔ یا اوں فوٹو کوں ایندے گھر پا تے ایکوں 4 کلو دال تاں ملسی۔ جی۔ چاہے گھر لڳا تے ٻالیں کوں آکھسی کہ او ساݙے واسطے کریندا ودا، ساݙی قوم واسطے کریندا ودا ہوندے، ساݙے فنکشن ݙکھاوݨ دی خاطر کریندا ودا ہوندے۔ تے اساں کیا کریندوں؟ میکوں ایں چیز دا جواب حالی تک نہیں لبھیا کہ اساں قلندری نال کیا کیتے؟ سر، ڳالھ اے ہے کہ اساں اگر قلندری دی عزت کریسوں تے ول قلندری تاں پتہ نہیں وݙا بندہ بݨ ویسی، ساݙی تاں ول شان چ گستاخی تھی ویسی۔ یا قلندری ورگے جیڑھے ایہ چیز جیڑھا وݙا بندہ تساں نہ بݨے تاں تہاکوں صوبے ملدن تاں او ڳالھ آیا، آیا ہے، آیا۔ بلکہ اے چیز دا ناں رکھی کھڑو۔ میڈم۔ جیڑھا ہک قلندری کوں تاں ہک پروڈیوسر نہیں بݨاوݨے والا، قلندری the channel کامیاب نہیں تھیوݨے والا، صوبہ تاں کتھے ہی لاتے۔ سر، ݙیکھو نا، تھوڑا جیہا سچ ہے، کڑوا ہے، کیونکہ میرے سرائیکی بھرا آکھسن کہ آپ سرائیکی تھی کے ایسی ڳالھ کریندا پیا ہے۔ 8 کروڑ سرائیکی ہووݨ دا اساں دعویٰ کرینے ہیں۔ ہک جھوک ٹی وی دے اتے تساں ݙیکھ گھنو کہ کتنے ک لوگ پروگرام ݙیہدن، کتنے ک لوگ محبتاں کریندن، کتنے ک لوگ ایں چینل دے نال تعاون کریندن، کتنے ک لوگاں کوں ایں جھوک دا درد ہے، تکلیف ہے کہ یار ایندے اخراجات ہن، کیونکہ میں کوئی بہت بڑا بزنس مین تے کائنی ہاں۔ انہاں لوگاں دی محبت ہے، ہک صاف جئی ڳالھ ہے، انہاں فنکاراں کوں سݙݨ واسطے بڑے سارے اخراجات ہن، بڑے سارے معاملات ہن، لیکن اگر ہک دفعہ آوݨ والے بندے کوں میں چاہ دا کپ ہی نہ ݙے سڳساں تے ٻئی دفعہ کہیں نے نہیں آوݨا۔ حقیقت ہے، حقیقت ہے۔ ہاں، میڈم عروج خان صاحب ساݙے نال موجود ہن۔ حاجی صاحب، میڈم عروج صاحبہ عابد بھائی دی وائف ہن اور بڑی خوبصورت سرائیکی وسیب دی خوبصورت سنگر ہن۔ السلام علیکم حاجی صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت؟ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اللہ پاک سلامت رکھے۔ بہت پیاریاں، بہت سوہݨیاں اور کھریاں ڳالھیں کیتیاں وے۔ اللہ پاک ساݙے جھوک کوں، سرائیکستان کوں رنگ لاوے۔ ساݙی تاں اے دعا ہے، ساݙی اے سرزمین سرائیکی خطے دے اساں ایہو ہیں، سرائیکی دھرتی دے اساں سرائیکی لوگ ہیں۔ تے کوشش تاں ایہو ہے، دعا ہی کر سڳدے ہیں، لیکن جیڑھے حکمران ہن انہاں کوں بھی کوشش کرݨی چاہیدی ہے۔ جھوک ساݙی سرائیکی خطے دی ہک ڄاݨ پہچاݨ ہے، جھوک دا ساتھ ݙتا ونڄے۔ حاجی صاحب، سر، جی۔ جی۔ صاحب، مسئلہ پتہ ہے کیا ہے؟ اساں ہک شے سوچ گھنوں نا، ہک ذہن بݨاوݨ والی ڳالھ ہے۔ لمبے چوڑے معاملات کائنی۔ اگر تہاݙے کنے ہک دوست ٹر تے آندے، کوئی ڳالھ کائنی کہ اونکوں چاہ پاݨی جوس اتے 300 روپیہ خرچ کر ݙیندو۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ اے سمجھ گھنو بھئی قلندری ساݙے کول ڈیلی آئے، ٹر تے آئے۔ جی۔ 300 کوں چھوڑ تے 100 اتے نال لو۔ 3000 روپے فی بندہ اگر کرݨ شروع کر ݙیوے، اے مہاندرے، میرے جیڑھے چالیہہ کراں دے شعر ہن، فوٹو لواوݨ دے شعر ہن، اے کراں دے شعر ہن۔ شاید کہیں کوں آکھݨ دی ضرورت نہیں پیا، تے اے فنکار ہی ہوسن۔ اے آپ فیسٹیول نہ کریسن، او قلندری کریندا کھڑا ہوسی۔ آیا ہائے ہائے، آیا ہائے ہائے، واہ، واہ، واہ۔ Very good. چاچا ݙورا صاحب، اور آخر دے وچ تہاݙے کولوں اساں ہک چھوٹا جیہا پیغام گھنسوں۔ چاچا ݙورا، حاجی صاحب نال کوئی ڳالھ کریسیں؟ حاجی غفار چاچڑ صاحب۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام، چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ میں حاجی صاحب ٹھیک ہاں، اگر میکوں سنڄݨیندے ہو تاں میں ممدݨ ہاں، کملی نال آکھیاں والا۔ اللہ تہاکوں سلامت رکھے جی، اللہ تہاکوں سر، ساݙے خطے دا، حاجی صاحب، ساݙے خطے دا بہت بڑا آرٹسٹ، بلکہ میں اے آکھاں تے گھٹ نہ ہوسی کہ اگر ساݙے سرائیکی وسیب وچ اگر کوئی قوی خان صاحب ہے تے او ساݙے نال ٻیٹھن۔ یقین منو، ساݙے وسیب دا بہت بڑا فنکار۔ سئیں، تاں کیا قدر کیتی ہے؟ اساں تاں اپݨے سینے تے ٻلہائی ٻیٹھے ہیں، ساݙے جیڑھے باقی لوگ ہن انہاں دے بارے چ اساں کجھ آکھ نہیں سڳدے۔ سئیں، تساں کیتے نا، ساکوں چاہیدا کہ انہیں لوگیں دی اساں قدر کروں، اڄ لوگ اے سارا سرمایہ ہن۔ بے شک۔ جیڑھے جو سرمایہ سارے دھوڑ مٹی دے وچ رلدے پن، دھوڑ مٹی دے وچ۔ سارے اے او ہستی ہن حاجی صاحب کہ جیڑھے دور دے وچ کراچی شہر وچ بلکہ وسیب دے وچ وی سرائیکی ناں گھنݨا بڑا جرم ہوندا ہئی۔ اے او شخص ہن جنہاں نے سرائیکی دا پہلا ڈرامہ کراچی دے وچ کیتا اور لوگاں دیاں دھمکیاں سݨیاں، جݙݨ کہ او پنجابی دا ہک سندھی دا رولا بݨ ہویا ہئی۔ انہاں نے آکھیا، اساں تہاکوں گولی مار ݙیسوں، یہ کر ݙیسوں، وہ کر ݙیسوں، لیکن انہاں لوگاں نے اوں دوران دے وچ اپݨی ماں ٻولی دا پرچار کیتا اور اپݨا، یقین منو کہ ساری زندگی اپݨی سرائیکی وسیب واسطے، سرائیکی کلچر واسطے، سرائیکی ثقافت واسطے خرچ کر ݙتی ہے۔ انہاں دا ناں منیر تاج صاحب ہے اور او ساݙے نال موجود ٻیٹھے۔ واہ واہ، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ سائیں، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ میری دعا ہے، ہتھ دے نال انہیں کوں سلام ہے جی۔ انہیں دی جرات کوں، انہیں دی محبت کوں، انہیں دی عظمت کوں سلام۔ حاجی صاحب، آخر دے وچ سارے قوم پرستاں کوں، سارے ناظرین کوں کوئی اچھا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا پیغام ݙیسو۔ اوں توں بعد بس اساں عابد بھائی ہوراں کول کوئی ڳاوݨا سݨدے ہیں۔ سائیں، میرا تے ایہ پیغام ہے کہ جب تک چنبے نال چنبا، ہتھ نال ہتھ نہ ملے تاں زنجیر نہ بݨسی۔ اگر زنجیر نہ بݨسی تاں کلے رل ویسو۔ واہ واہ۔ جݙاں ہک چھوٹی جئی کڑی پئی ہوندی ہے نا سئیں، او کڑی بݨدی ہے، زنجیر کوں جھوکاں بݨسن، جھوکاں جݙاں بݨسن، ول صوبے بݨسن۔ ہائے ہائے۔ ہک زنجیر کوں کرے تاں پہلی کڑی نہ بݨیسو، تاں منزل تے کیڑا پہنچسو، راہ ویسو، ول ساݙا ایہو کجھ حالات سی جیڑھا تھیندا پئے، جیویں جیڑھا کوئی کرے دی لکڑی توں پئے۔ سائیں، بہت شکریہ، بہت شکریہ، بہت مہربانی، اور میں تہاݙی کال دا منتظر رہساں۔ حاجی صاحب، میکوں کال ضرور کریسو، تہاݙے نال کجھ میں ڳالھیں کرݨا۔ ٹھیک ہے سائیں، اور اساں تہاݙے تھورائت ہیسے کہ تساں اپݨے قیمتی وقت توں ساکوں ٹائم ݙتا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب مدینہ منورہ توں حاجی غفار چاچڑ صاحب، سینئر قوم پرست، سینئر رہنما، اور او شخص جیڑھے اپݨے وسیب، اپݨے وطن توں دور ٻہہ کے وی سرائیکی دا پرچار کریندے ٻیٹھن، اپݨے وسیب دے لوکاں نال محبتاں ونڈیندے ٻیٹھن۔ اور یقیناً سچ ہمیشہ کڑوا ہوندا ہے، سچ ہمیشہ کڑوا ہوندا ہے، اور سچ جیڑھا شخص برداشت کر سڳدا ہے، او وی کائنات دا طاقتور شخص ہوندا ہے۔ جی عابد بھائی، کیونکہ حاجی صاحب دی کال آ ڳئی اور بڑی خوبصورت وچ ڳالھ بات تھیندی پئی ہے۔ ٹائم we 8 وڄ کے تے 40 منٹ تھی ڳئے۔ ساݙا تے ناظرین دا ساتھ رہسی 10 وڄے تک، اور میں چاہساں کہ پہلا ڈوئٹ ڳاوݨا تہاݙا اساں، کیونکہ پروگرام دے واپس آ ڳئے، تساں اے نہ سمجھا کہ میں بھل ڳیا۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ تے آ پہلا ڈوئٹ ڳاݨا ساݙے ناظرین کوں سݨیسو۔ ایسا ہی پہلا جیڑھا ڈوئٹ ڳاݨا تے ساری اے ڳل منو تاں۔ جی، جی، جی۔ تہاݙے چاہݨ والے ایں ٹائم دنیا دے وچ ٻہوں ہن۔ اے سائیں، انہاں دا پیار ہے۔ میرے گراس منڈی فاٹک نال ٻیٹھے ریمبو پان والا۔ او ریمبو پان والا۔ اتنا یاد کریندے۔ بالکل، بالکل۔ تہاݙی آواز جو سݨ گھدے، سارے کم چھوڑ ݙیندے۔ نہ جو اوندا ریمبو ہے، نہ ہی اوندا ریمبو ہے۔ اوندی خاطر ہے۔ اور ریمبو پان جیلے لیندا ہے تاں سب توں پچھوں سرائیکی ڳاوݨے کھڑا سݨدا ہوندا ہے، میں اکثر اوکوں ݙٹھا ہے۔ اور کیا بات ہے ریمبو بھائی تیری، جیندا رہو شالا۔ ریمبو بھائی دا بہت شکریہ۔ جی۔ اور غفار صاحب ہوراں بہت پیاریاں ڳلاں کیتیاں۔ ہاں۔ اور قلندری صاحب، ماں دھرتی، ماں ہک لفظ ایسا ہے کہ اس لفظ دا کوئی بالکل، بالکل۔ حاجی صاحب آکھن جیڑھا بندہ ماں دے نال، ماں دھرتی نال دھوکا کریندا ہے، اپݨی سکی ماں نال دھوکا کریندا ہے۔ اور سکی ماں نال جیڑھا دھوکا کریندا ہے، او انسان دا بچہ نہیں۔ اور تھوڑا جیہا دنیا داری توں ہٹ کے ہک گیت کلام میرا اپݨا لکھا ہویا۔ جی۔ اساں ڈوئٹ ہی ڳایا ہے۔ جی، بسم اللہ۔ تہاݙی فرمائش ہے۔ سائیں، بسم اللہ، بسم اللہ۔ اور ماں دی تعریف ہے۔ کیا بات۔ اپݨی اساں والدہ دی۔ اور انشاءاللہ تہاکوں بڑا پسند آسی۔ جی، جی۔ تے او ضرور پسند آسی۔ جی، بسم اللہ۔ ماں دی تعریف۔ ماں دی۔ سوہݨا ماں سوہݨا۔ تیری ماں ہے۔ الحمدللہ۔ سچی ڳالھ ہے۔ الحمدللہ۔ کی پیا۔ اچھا۔ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ نیندراں نی آندیاں۔ یاداں نے ستاندیاں۔ نیندراں نی آندیاں۔ یاداں نے ستاندیاں۔ ݙس مینوں آ کے ماں، کیڑھے پاسے جاواں؟ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ ماں دعا دیوے جا پترا تینوں ستے خیراں۔ لمبی زندگی ہووے ماں دی، جنت ماں دے پیراں۔ ماں دعا دیوے جا پترا تینوں ستے خیراں۔ لمبی زندگی ہووے ماں دی، جنت ماں دے پیراں۔ ماں راضی کر لے۔ خالی جھولی بھر لے۔ ماں راضی کر لے۔ خالی جھولی بھر لے۔ رب من جاندا، من جاوے جے ماں۔ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ شعر قابل غور سائیں۔ جی، بسم اللہ۔ مڑ مڑ آکھاں تیری اماں جی، سانوں بہتیاں لوڑاں۔ آیا ہے، ہاں۔ کر جے حکم توں مینوں اماں جی، تیریاں میں نہ موڑاں۔ کیا بات۔ مڑ مڑ آکھاں تیری اماں جی، سانوں بہتیاں لوڑاں۔ کر جے حکم توں مینوں اماں جی، تیریاں میں نہ موڑاں۔ تینوں میں مناواں۔ کر توں دعاواں۔ تینوں میں مناواں۔ کر توں دعاواں۔ ساݙے اتے کریماں دی کر لے توں چھاں۔ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ اے دعا عابد عاجز دی، جیوݨ سب دیاں ماواں۔ واہ واہ۔ رب دا ݙوجھا روپ ہے تائیوں ماواں ٹھنڈیاں چھاواں۔ ہائے ہائے، واہ واہ۔ اے دعا عابد عاجز دی، جیوݨ سب دیاں ماواں۔ رب دا ݙوجھا روپ ہے تائیوں ماواں ٹھنڈیاں چھاواں۔ اے دعا عابد عاجز دی، جیوݨ سب دیاں ماواں۔ رب دا ݙوجھا روپ ہے تائیوں ماواں ٹھنڈیاں چھاواں۔ بھاویں 100 سال جیویں، دو پیر ماں دے پیویں۔ بھاویں 100 سال جیویں، دو پیر ماں دے پیویں۔ جدوں وی آواز دیویں، آکھے جی ہاں۔ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ نیندراں نی آندیاں۔ یاداں نے ستاندیاں۔ نیندراں نی آندیاں۔ یاداں نے ستاندیاں۔ دس مینوں آ کے ماں، کیڑھے پاسے جاواں؟ ماں، پیاری ماں، سوہݨی ماں، مٹھڑی ماں۔ ماں، پیاری ماں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ عابد بھائی، واہ واہ۔ تہاݙی والدہ حیات ہے؟ نہ جی، اے میں انہاں دی یاد وچ کلام لکھا ہئی، تقریباً کوئی 7 ایک سال ہو ڳئے۔ میری میڈم، تہاݙی والدہ حیات ہے؟ ساݙے والدہ کوں ہک مہینے the gap آیا ہے، ہک مہینہ پہلے سس اماں فوت تھین، ہک مہینہ بعد والدہ فوت تھین۔ اور بڑی مزے دی ڳالھ ہے قلندری صاحب۔ اور تہاݙی مزے دی ڳالھ سݨساں۔ جی، جی۔ تساں ماں دا کلام سݨوایا، یقین منو، چاچا ݙورا بھی رو پیا ہے، کیونکہ ماں ہک ایسا رشتہ ہے، جیڑھے دوست اپݨے ماں پیو دا دل ݙکھیندن، او کائنات دے او سب توں وݙے بدبخت ہن۔ او ایویں سمجھ گھنن کہ اللہ اور اللہ دا پیارا نبی کوں انہاں نے اپݨے گھروں ناراض کر ݙتا ہے، اپݨے گھر دے وچوں کڈھ ݙتا ہے۔ اور کائنات دے وچ جیڑھے لوگ، کیونکہ ماں دے پیراں تلے جنت ہے، تے پیو وی گھٹ کائنی، پیو وی گھٹ کائنی، پیو جنت دا دروازہ ہے۔ اگر تساں جنت وچ انٹر ہوݨ واسطے، جنت وچ انٹر ہوݨ واسطے سب توں پہلے پیو دا احترام ضروری ہے، کیونکہ پیو دا بہت بڑا مقام ہے۔ او پیو جیڑھا پتہ نہیں کیڑھے حالات دے نال محنت مزدوری کر کے اپݨے ٻالاں کوں پلیندا ہے۔ میں ایویں ہک شعر تہاݙی نذر کریساں ماں دا، کہ بڑا کمال، تساں یقین منو کہ میری طبیعت جیڑھی ہے، او میں ہݨ کجھ آکھ ہی نہیں سڳدا۔ ماں توں بعد پروگرام دا میرے خیال ہے ویلا تاں کوئی سمجھ نہیں آندی کہ میݙی ماں جئی لوکو کہیں دی ماں نہیں۔ الحمدللہ میری ماں حیات ہے، اللہ رب العزت اوکوں میری وی عمر لا ݙیوے۔ اور اڄ میں جو کجھ وی ہاں، خدا دی قسم، اوں بختاں والی، اوں تہجد گزار ماں دی وجہ توں ہاں کہ جیڑھی رات کوں نماز پڑھدی ہے، رات کوں تہجد پڑھدی ہے۔ یقین نال میں اڄ اے تہاݙے، تساں کلام ایسا سݨایا ہے، میں سارے ناظرین کوں ݙسیساں کہ تہجد دی نماز پڑھݨ توں بعد پہلی دعا او میرے واسطے منگدی ہے۔ ماشاءاللہ۔ اساں ماشاءاللہ پنج بھائی ہیں، ہاں، ݙو ساݙیاں بھیݨیں، میں ݙو توں وݙا، ݙو توں چھوٹا، لیکن میں کوئی لاݙڑا زیادہ ہاں۔ اور میری ماں میرے واسطے اتنیاں کُ دعاواں، اتنیاں کُ دعاواں کریندی ہے کہ شاید میں سوچ نہیں سکدا۔ اڄ میں جیڑھے مقام تے موجود ہاں، میں کݙاہݨ سوچا وی نہیں کہ اللہ رب العزت میکوں اتنی کُ عزت ݙیسی۔ اے سب کجھ میری ماں دی نعلین دا صدقہ ہے کہ میݙی ماں جئی لوکو کہیں دی ماں نہیں۔ میݙی ماں جئی لوکو کہیں دی ماں نہیں، جیڑھا نہیں ماں دی عزت کریندا، اوندی دنیا اتے کوئی تھاں نہیں۔ تھاں نہیں۔ واہ، واہ۔ تے کیا بات ہے، بڑا خوبصورت کلام۔ اور تساں او ڳالھ کریندے پئے ہو، میں جناب دی ڳالھ ٹوکی ہے، ذرا اوکوں کنٹینیو کریسو۔ جی حضور، ماں توں بعد تاں میری نظر وچ دنیا اندھیر ہے۔ اندھیر ہے۔ یار چاچا ݙورا، توں کیوں رو پیا؟ تیری ماں ہی تے جیندی جاڳدی ہے۔ او بھائیا۔ ہاں۔ ماواں سب دیاں جیندیاں رہون، سلامت رہون۔ ہائے ہائے۔ آمین ثم آمین۔ لیکن یار، کیا تھی ڳئے؟ ݙس تاں سہی یار، ݙس۔ اوندی گیت اچ میکوں اپݨی بچپن دے ویلے دی او لوری یاد آ۔ ہائے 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 ہائے۔ جیڑھی ماں میری پینگھے اچ میکوں سما کے سلی جا تے آپ سمدی ہئی تے سکی جا تے میکوں سما کے میکوں کھیر پلیندی ہئی۔ کیا میں وݙا تھی کے او کوئی وی فرض ادا کیتا؟ ہائے ہائے ہائے۔ میں نہیں کیتا۔ میں اوندیاں معافیاں ودا منگدا۔ اللہ کرے میرا اللہ وی معاف کرے، میری ماں وی معاف کرے۔ آمین، آمین ثم چاچا ݙورا صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ، سب توں پہلے تے اللہ رب العزت تہاݙی والدہ کوں سلامت رکھے۔ آمین۔ اڄ ماشاءاللہ تساں اتنی ایج دے تھئے ٻیٹھے وے، اماں حیات وی موجود ہے۔ اللہ انہاں دی تے زندگی۔ اڄ ماں دا جیڑھا پیار ہے، او بچپن والا ملدا ہے یا اڄ والا ملدا ہے؟ یار توڑے میں بادشاہ بݨ ونڄاں۔ ہائے ہائے۔ تے فن دی فیلڈ اچ منیر تاج، منیر تاج۔ گھر وڑساں تاں ایہو پچھسی وے منیر روٹی کھادی؟ ہائے ہائے ہائے، ہائے ہائے۔ تے اوندے واسطے تے میں اوہو منیر ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بالکل، بالکل۔ ہاں، عابد بھائی، ٹائم کیونکہ ساݙے کولوں بالکل تھوڑا ہے، 1 گھنٹہ پروگرام دا باقی ٹائم رہ ڳیا ہے۔ تہاݙے نال ڈھیر سارے سوالات وی کرݨے اور تہاݙے کولوں مٹھا مٹھا کلام، کیونکہ تہاݙے کول ٹائم کائنی ہوندا۔ تساں بڑی ساری مصروفیت اچ رہندے وے، اتنے سارے چینل، اتنیاں ساریاں ریکارڈنگاں، اور ول ماشاءاللہ، تساں ایک بڑا خوبصورت اڄ کل ایک تہاݙا ٹرینڈ تساں چلایا ہوئے۔ میں آن ایئر ایہ ڳالھ کریساں کہ جیڑھا تساں ہر 15 ݙینہہ بعد ہک گانا میڈم عروج خان دا یا تہاݙا آندا پئے۔ اور یقین منو، میں پرسوں چوتھ میڈم دا گانا آیا، میں ݙیہدا ٻیٹھا ہاں، میں کمنٹس لوکاں دے ݙیہدا ٻیٹھا ہاں، میں کھلدا ٻیٹھا ہاں کہ یار، اللہ رب العزت تہاکوں عرشاں دے بھاڳ لاوے، ہمیشہ سلامت رہو۔ اور میری ایہ دعا ہے کہ پنجتن پاک دے صدقے اللہ رب العزت او وقت گھن آوے کہ کائنات دے وچ تہاݙا نام ہووے، پوری کائنات تہاکوں ڄاݨے۔ اور اساکوں ایں عمل دے نال نال اپݨی آخرت واسطے وی اپݨے آپ کوں یاد رکھݨا چاہیدا ہے، کیونکہ فن ہک دنیا واسطے ہے، عارضی ہے۔ زندگی دے وچ کجھ ایسے عمل وی کرݨے چاہیدے ہن جنہاں دے اتے اللہ رب العزت راضی ہووے۔ تے ہݨ سارے ناظرین کوں کیا سݨویندے پئے وے؟ کیونکہ تساں ماں سݨوا کے تساں غلطی کیتی ہے، جتھاں وی پروگرام وچ ڳئے کرو، ماں والا کلام آخر وچ سݨایا کرو۔ ایں توں بعد ایموشنل تھی ویندا بندہ۔ او ڳالھ چھڑی پئی ہے نا ماں دی، تے میرے کول برداشت نہیں تھیا۔ سر، او بے شک صحیح ہے، لیکن ایں تہاݙے کلام توں بعد حقیقتاً ڳالھ ایہ ہے کہ پروگرام دے وچ او جیڑھا او ماحول ہوندا ہے، او چینج تھی ویندا ہے۔ جیویں چاچا ݙورا ایموشنل تھی ڳئے۔ اگر میں وی ہݨ شاید تہاکوں ݙکھا نہیں سڳدا کہ شاید میں وی روندا ٻیٹھا ہوساں۔ شاہ جی، منیسو، اے اساں پی ٹی وی تے کیتا ہے نا پروگرام۔ جی۔ تے پی ٹی وی تے پورا ہال رووݨ والا ہے۔ ہائے ہائے، کیا بات۔ اینکراں نے دوبارہ ہک واری دوبارہ میک اپ کیتا ہے، دوبارہ سیٹنگ کیتی ہے۔ سر، باقاعدہ گیٹ اپ دوبارہ کیتا ہے۔ سر، یقین منیسو، میڈم، معذرت نال، میں تہاݙے واسطے ݙو پرچیاں the list بݨائی ٻیٹھا ہاں، اڄ وݙے سارے سوال ہن، میں کہ سوال کریساں، اے سوال کریساں۔ تساں جیڑھا اے کلام سݨایا، میکوں لڳدا ہݨ میرے سارے، اور ریت دے اتے جیویں پاݨی نہیں پھر ویندا، میرے سارے سوال وائنڈ اپ تھی ڳئے۔ اور ہݨ بس ایہو کجھ آکھساں۔ ڳالھ میں کراں۔ جی۔ اللہ میرا ڄاݨدا پئے، جھوٹے تے لعنت۔ جی۔ اماں ساری رات جاڳ کے نا تسبیح پڑھدی ہے۔ عمرہ ہی کیتا ہوئے۔ اللہ مولا سلامت۔ اڄ دی رات میری اماں ݙیہدی ٻیٹھی ہوسی۔ جی ہاں، بالکل۔ جنہاں جوڑی نے ڳائے، جی ہاں۔ اڄ میرے واسطے نہیں، انہاں واسطے ٹھر ٹھر کے دعاواں کریسی۔ آمین۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ساݙی والدہ ہن، ساݙی ماں ہن، اللہ تعالیٰ ہاں، اللہ مولا انہاں کوں حیاتی ݙیوے جی۔ ماواں دا سر تے، او انہاں لوکاں کول پچھو کہ جنہاں دیاں ماواں کائنی۔ انہاں لوکاں کول پچھو، اوئے بدبختو، اگر ماں پیو زندہ ہے تاں انہاں دی عزت کرو، انہاں دا احترام کرو۔ یقین منو کہ سویرے اٹھ کے خالی ماں پیو دے مسکرا کے ݙیکھݨا وی حج دا ثواب ہے۔ اور او لوگ بدبخت ہن کہ جنہاں دا ماں پیو ہے اور اپݨے ماں پیو کوں دھکے مریندے ہن۔ اڄ لوگ اتنے ایک مطلب فاسٹ ہو ڳئے، اپݨے آپ کوں آہدن جی اساں بہت بڑے لوگ بݨ ڳئے۔ آسی ویلا، او آسی جݙاں نہ کوئی دھکے پوسن۔ اور ہݨ میں آہدا تھوڑا جیہا ماحول چینج کروں چاچا۔ ہاں جی، کوئی پیارا جیہا کلام۔ جی قلندری بھائی، میری فرمائش ہے چھوٹی جئی۔ اچھا جی۔ ہاں جی۔ کیا بات ہے جی۔ فرمائش کر سکدا؟ سائیں، بالکل، بالکل۔ ساݙا وی دل کریندا کہ آپ فرمائش کرو۔ واہ، واہ، واہ۔ سمجھ لڳدی پئی ہے؟ ہاں، ہاں۔ کیا کہسی؟ بھائی، فرمائش میری پسند ہو۔ دل کریندا میرا۔ ہاں، بالکل جی، بالکل۔ اور تساں خوش تھیسو جیڑھی میں فرمائش کریندا پیاں۔ میڈم جی دا گانا ہک نواں آیا ہے، ٹی پی۔ ہاں، بالکل، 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 بالکل۔ اور او اگر سݨا ونڄے سائیں، سائیں، میں آہدا کیا بات۔ میں تے رب سائیں کرم فرمایا۔ بے شک، بے شک، بے شک۔ اڄ تاں جی، جی، ہتھ پچھاں، ہتھ پچھاں، ہتھ پچھاں۔ بھائی صاحب، میری جان قربان ہے۔ اللہ تیری زندگی رکھے تے بس۔ اے سر، میرا سانگ آیا 15 جنوری 2021 کوں، جی۔ ٹی پی پروڈکشن توں آیا ہے سانگ، میں تے رب سائیں کرم کمایا۔ جی، بسم اللہ۔ اور خصوصاً میرے نال خان صاحب عزت مآب، ساݙے پاکستان دا بہت وݙا نام ہے، امتیاز خان صاحب، ردم ماسٹر۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ امتیاز بھائی، اور امتیاز بھائی توں بغیر اساں نامکمل ہیں۔ اساں نامکمل ہیں۔ اور شاید میں تساں ناں گھن کیتے، ورنہ میں اینڈ they وچ ضروری سمجھدا ہاں، کیونکہ اگر اساں انہاں دا تعارف نہ کرواواں تے ساݙے تے قرض آئی، اساں ایویں سمجھ لو انہاں نال زیادتی کیتی ہے۔ نہیں، ضروری ہے۔ اے لائیو نہیں آندے پئے، انہاں دی اپݨی کوئی تھوڑی جہی مجبوری ہے، انہاں آکھیا اڄ میں لائیو نہیں آوݨا چاہندا۔ تے لیکن انہاں دی والی محبت ہے، ساݙے نال موجود ہیں۔ صاحب جیڑھے طبلے تے۔ جی ہاں۔ یار میں قربان جنہاں نے سنگار، اے سارا سنگار کیتا ہویا ہے، سارا سجایا ہویا ہے۔ اوئے اڳاں قربان توں اڳاں ہی پھڑک۔ میں کجھ ادارے ول ݙیکھ کے میکوں آہدے تساں فلمیں ڈرامے وچ کم کریندے، میں آکھیا، میڈم بلو رانی، میں آکھیا۔ او کون ہے؟ بلو رانی کون ہے؟ میں آپ ابھی چپ کر۔ او توں اے کم ہی کریندا نہیں ہے اللہ جی۔ اوئے، او ہک پروفیشنل ہوندے، پروفیشنل۔ اوئے، پروفیشنل ہوندا یار۔ جیڑھا ہی ہوندے۔ ہاں، نہیں، ذرا کیویں کریندا رہیے؟ ہائے، کیا بات ہے جناب۔ ہائے۔ گھر ونڄاں۔ اچھا، اتھوں، سدھا گھر ونڄاں۔ مٹھا مٹھا پاݨی تے میں بلو رانی۔ ہاں۔ ہائے۔ جیڑھا ساکوں ووٹ ݙیسی، اساں اوکوں گھنگرو ݙیسوں، انعام ݙیسوں، ڈھولک ݙیسوں، واڄے ݙیسوں، ٹھمکے لیسوں۔ سب کجھ ݙیسوں۔ اچھا۔ تے جیڑھا ساکوں نہ ݙیسی، ہاں۔ او ہوں مچھاں نال رہوے۔ اچھا۔ مچھاں والا کوں آہدے، اگر میرے تساں ووٹ کھادے، ہاں۔ یا تساں میکوں ووٹ نہ ݙتے، ہاں۔ میں تہاݙے آندرے چیر کے رکھ ݙیساں۔ ہائے ہائے۔ واہ واہ۔ اے ہݨ مچھاں والا ہی کون آئی؟ ݙوہیں میں آپ ہاں۔ اوئے اوئے، واہ واہ۔ یار، توں تاں بڑا وݙا فنکار نکلے، ساݙے نال دھوکا کیتی رکھا اڄ تک توں۔ کئی ݙسݨا، ہاں۔ صحیح۔ ݙسݨا۔ اچھا، ہݨ میڈم دا ڳاوݨا سݨ۔ اور اے ڳاݨا خاص طور ڈیڈیکیٹ کریسن چاچے ساوے کوں۔ چاچے ساوے۔ چاچا ساوا کریلا۔ ول ہݨ ݙیکھ، انہیں میری عزت رکھی۔ او، انہیں بھلا کیا آکھے؟ چاچا ساوا۔ ہاں۔ یار، اچھا۔ ساوا کیا ہے؟ اللہ کرے ساوے سوکھے راہوو، تہاݙی نذر میں گیت کریندی پئی ہاں۔ میرا 15 جنوری کوں 2021 گیت آیا ٹی پی توں۔ جی، بسم اللہ۔ سݨݨ والے، پروگرام ݙیکھݨ والے کوں میں تے رب سائیں کرم کمایا، میں تے رب سائیں۔